السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی صبح من مہلکا بلوچ دلی جولانکیں شمار سجنا وش اتکن۔ امید کناں کہ شمے صبح بندات چو وشیں چوتا، دعا کناں اللہ پاک ہمیش شمے صبح بندات انچو انچو وشیں چی بکن۔ گڑی چاروکاں، سوشل میڈیا۔ سوشل میڈیا بزاں کہ ما ہرچ سوشل میڈیا ہرچ قسمیں رنگے ما ہمگرنچیں۔ آ رنگا کجام ہم نام بدے، آ ایپ ء کجام ہم نام بدے۔ ایشی بازیں مثبت تاثرات آں مئے چاگرد توکا۔ اگہ ما بزانیں تو، اگہ ما واقعی مثبت آثراتانا زانیں کہ سوشل میڈیا مثبت آثرات چی پڑتگا مئے چاگرد سرا، اے باز بہترین گپے بی، پرچا کہ ایشی انچیں مارا را بی تقریباً اے چیز کہیت کہ ما سوشل میڈیا توکا وترا چون ہمگرنچ بکنیں۔ سوشل میڈیا سجناں چہ پیش سرا مئے سوشلی جو مئے ہمکہ ایشوز آں، اے تقریباً دنیا نیمگا، جبکہ اگر یک میڈیا یک چیزے کوریج بھی نہ کنگئی، یک میڈیا یک علاقہ تک نہ پجگی، آ علاقہ مردم کسانی ویڈیو بھی جوڑ کنا اور یہ ویڈیو سجیں دنیا یا شنگ بھی اور آ مردمانی کمک بھی۔ ادا تک بازی کرمنل ایکٹ بھی سوشل میڈیا توکا گرگ بیتگاں۔ بازیں انچیں کار بیتگاں کہ مردم با علم بیتگاں، ما چاگردی اویئرنیس مئے توکا اتکا اور خاص کر جو سراں چہ مزنیں گپے سوشل میڈیا سراں چہ مزنیں فائدہ ہمے بیتا کہ سوشل میڈیا ہر کس ء را پلیٹ فارم داتا۔ ایشی توکا وانگ و زانگ ء ہچ قیدیت نیستی۔ اگر تی توکا ٹیلنٹ استی، اگر تو دیما آئے لوٹے، اگر تو دیما اتک کرے، اگر تی کرا کانٹینٹ استی تو سوشل میڈیا تئی واسطہ ایک باز بلائیں پلیٹ فارمے کہ کفالت ہے تی روزی اور بازی کسانا ہمیں سوشل میڈیا استعمال کتا، آئی توکا ایج کوئی قیدیت نیستی، وانگ و زانگ کوئی قیدیت نیستی، بس بی بی تئی توکا ٹیلنٹ۔ اچھا، یہ تو بیتا پازیٹیو تاثرات اور ایشی انچی بازی ننچی چیز۔ تو وتی دل ء گپاں بہ درشان کنے، تو مردماں وتی خیال ء تو گما اویئرنیس کنگ لوٹے تو اویئرنیس کنے، تو چاگرد ء توکا کوئی مثبت اثرات کنگ لوٹے، آ بھی آئی واسطہ سوشل میڈیا بہترین پلیٹ فارمے۔ بلے سجنا چہ جو یک دگہ عجیبی گپ ہمشی کہ ما ہمیشہ ہر چیزے بدبختی کہ ما ہمیشہ ہر چیزے نیگیٹو یعنی کہ منفی استعمال زیادہ کنگے حقداری، جبکہ آئی ء مثبت اثرات جو استی آ باز آں۔ سوشل میڈیا ہمودا کہ بازی کسانی واسطہ یک پلیٹ فارمے، بازی کسانی واسطہ آ بازی کسانی تنقید کنگا آ یا پلیٹ فارم جوڑ کنگ، یعنی کہ من ہمیشہ گوشاں کہ روسٹنگ، مردمانی پرسنالٹی بابت تنقید کنگ، آئی کار بابت تنقید کنگ، اور تنقید کنگ نا مذاق اڑائینگ، اور بازی انچین کار بیتگاں کہ یک انسانے جب وتی جہدا کنگی، آئی سرا انچین ویڈیو جوڑ کنگ کہ آئی کریکٹر را یا آئی جہدا را کمو جہل جنگے آئی کار کتا، لیکن انگا ہم بعض کسانا ہمیں نیگیٹو تاثراتاں چہ بھی پازیٹیو ویوز زرتگاں، پازیٹیو آئی فالوورز جوڑ بیتگاں، مردمانا معلوم بیتا کہ بھائی، جو استی کہ ایک چوشی مردمی استی جو چوشی ویڈیو بنانی، ایشیاں چہ ابید بازی کس مرچی باندا وتی وت مارکیٹنگ کنا، چون کہ وتی وت پی آر بنائنا، سوشل میڈیا توکا وتی ویڈیوانی روسٹنگ کنائنا، مذاق اڑائنا یا میمز جوڑ کنائنا، تاکہ دگہ مردم بیایاں مطلب، بعض اوقات میں یہ بھی اشکتا کہ انچیں انچیں کمنٹ وت کنائنا تاکہ دگہ مردم دیما بیایاں اور فالو بکناں، پرچا کہ نیگیٹو تاثرات جو استی مردمانا زیادہ چکی بنسبت مثبت تاثرات۔ تو ما بھی وتی لوگا عام مردمانی نظرا بھی سوشل میڈیا بازی کس یوز کن، مئے جنک یوز کناں، مئے بچک یوز کن، مئے یوتھ یوز کن۔ ما ہمیشہ گوشاں یک ہبرے کہ اے دنیا جو سوشل میڈیا دنیا ہے، اے باز بلائیں دنیا، گلوبلی، مطلب سجی دنیا ء گوما ہمگرنچی۔ بلے سجی دنیا ء گوما شما وتی چکا را جب ہمگرنچ کنے، گڑا شما بچارے کہ شمے چکے چارگے طریقہ چی ہے، شمے چک چی چارگ لوٹی۔ ہمیشہ وتی گونڈوانا، وتی لوگے بچکانا، وتی لوگے جنکانا مثبت چیز چارگے تائید بکنت۔ حالانکہ مرچی باندا چک تائید بالکل نہ مننا۔ آیانا ہما چیز چارگی ہے، بالکل ہما چیز چارا، آیانا ہما چیز وتی دماغ توکا فیڈ کنگی، بالکل ہما چیز فیڈ کناں اور آ بالکل بھی منفی طریقہ، مثبت طریقہ چاگردی چیزاں فالو نہ کنگے آں، بلے انگا بھی اے مئے فرض ایں کہ ما الما وتی اولادانا، وتی چکانا، وتی گونڈوانا اے سوچ سرپدی بدے کہ سوشل میڈیا استعمال چون بی۔ سوشل میڈیا یک وسیع پلیٹ فارمے، یک ٹیلنٹڈ یا کہ یک کسانیں ہرچ قسم۔ من بازیں آرٹسٹ دیتگاں جو پینٹنگ کناں، یک وقتے بیتا کہ پینٹرز آنی جو اسکیچ آرٹسٹ آنی ویسے ویلیو بازیں۔ لیکن مرچی باندا آس وتی وت I D جوڑ کناں اور کجا نہ کجا طریقہ انچ وتی پینٹنگ ءَ مردماں درشان کناں، مردم آیانا باز اپریشیٹ کناں۔ انچیں بازیں بزنس، مطلب من انچیں بازیں آئی ڈیز دیتگاں کہ لوگ ءِ توکا نشتگاں، زالبول نا وتی شکلا پیش داراں، نا وتی دیما پیش داراں، صرف وتی توار ءِ گما مردمانا متاثر کناں اور وتی لوگے ہمے جو بزنس کنگا یا کسانیں جو کسانیں کاروباری وتی لوگاں چستا بندات کتگے، آیانی ماشاءاللہ کاروبار بہترین لگئیں۔ اور من گوشاں نا، اے بلائیں پلیٹ فارمے، اگر ما اشی ءَ را، اگر ما لوگے توکا ایں، اگر ما کاروبار کنگ زانیں، ما بلوچی جنینے، مئے توکا اکثر مئے جنیناں بلے وانندگ نیاں، مئے مرچاں ماسی، مئے ماتی گوار، مئے پھوپھی سجی سوشل میڈیا یوز کناں۔ بلوچی جنیناں جو ہے نا، اکثر مئے توکا بلوچی جنین گڑیں گد بہا کناں، دوچی بہا کناں، دوچی، پدا لوگ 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 رواں، پدا لوگ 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 توکا ایشانا، مطلب اگر ملیرے توکا یا کراچی ءَ کائیگ اور سجیں کراچی ءَ تر بیر کنگ، ایشاں چہ بہتریں کہ انچو دگہ ذاتانا باز شر اے چیز استعمال کتا کہ سوشل میڈیا ءِ توکا وتی یک I D جوڑ کتگ، وتی لوگا اے گد بچھائینتگ انت، شنگ کتگ انت اور پدا ہمے گدانا بہا کتگ، مردم آیانا کانٹیکٹ بھی کنگا یاں اور ایشی توکا باز فائدہ ایں پوسٹ کنگے بھی ترا، مطلب تو اگر کسے را گد چی بھی کنے، راہ بھی دے تو آئی بھی قیمت ترا را ادا نہ کنگی۔ تو بہتر ہمشی کہ ما وتی مسترے رانے، یعنی کہ ما گونڈو اگر یک سوشل میڈیا استعمال کنیں، گڑا ما وتی مسترے رانے، وتی میتگے مسترے رانے جو کہ یک بزنسے چلائینگا، لوگ پہ لوگ خوارا یا نا ما یک I D جوڑ کنی بدیں اور آیانا بسکارینیں کہ آیانا اے I D چون استعمال کنگی ہے، یعنی بزنس پارٹنر جوڑ بہ بیں اور چنچی انچو بھی کہ مئے مزنیں یک طریقہ بھی کاروبار ہے اور من گوشاں کہ سوشل میڈیا پلیٹ فارم کہ آیا ہرچ مردمارا کاروبار داتا۔ انی دورا اگر منی پروگرام توکا بھی کسے کہتے گوشی مارا پلیٹ فارم نی، من حیران بکیا چون گوشی مارا پلیٹ فارم نی، شمے سرنا چہ مسترے پلیٹ فارم شما وتے۔ دنیا توکا وتی ٹیلنٹ ءَ شنگ بکنے اور پلیٹ فارم بھی ملی بھی اور ٹیلنٹ توکا زیادہ دم نیستی یا مردم چارگ نہ لوٹا تو ہرچ پلیٹ فارم توکا آئی ہما اثر بیانتے، لیکن اگر شمے کرا پلیٹ فارم استی، شمارا صرف طریقہ کائگ لوٹی کہ چون وترا بوسٹ بکنے، چون وترا چلائنے یا چون وتی دیمروی ءَ وت بکنے۔ گلیں چاروکاں، مرچی ہمے سرحال ءَ مئے گوما دو مہمان ہمراہداری کنگا یاں۔ بے شک ایشانی یوٹیوبراں بھی، ٹک ٹاکراں بھی، ٹک ٹاک تو بلائیں یک پلیٹ فارم جوڑ بیتا مرچی سوشل میڈیا توکا، یعنی کہ سیکنڈوں میں مردم مشہور بہ گیاں۔ تو مرچی ما ایشانی ما گپ و تران کنیں، بلے آئی ءَ چہ پیسر زیری کسانی بریکی پدا ساڑی بھی ما گوں بیتاں۔ السلام علیکم۔ ارے، وش اتکے گلیں چاروکاں، بریک انت، سلام ما شمارا پیسر داتگا۔ لیکن چیا کہ من گونا کہ مئے گیسٹ منا معلوم نہ بیتگ، انچیں خاصیں دو انچیں خاصیں گیسٹ نشتگاں کہ ایشانا من زاناں بھی اور من ایشانی ما ویڈیوز بھی چارتگاں اور تقریباً، تقریباً، تقریباً من ایشانی فین آں بھی، چیا کہ ماشاءاللہ دوئیں برات، یکی تو برات جب اور بیانتی، ابھی مئے بلوچانی توکا مرچی دور توکا جب برات را ما اور گندی تو یک فخری محسوس بھی آہا۔ چی جوڑی اے۔ تو ایشان چی ابید اے جو ہستی ایشانا شما بھی زانتا، اے ٹک ٹاک توکا باز مشہور آں، ماشاءاللہ ایشانی فار you توکا ہر دی ویڈیو کایاں، کدی کدی انسان جیلس بھی بی، جیسے مئے ڈولیں انسان جو ایک محنت کا، پدا ما گندے کہ یار دگہ بلوچانی کائے گیا، مئے ویڈیو نہیں آئے گا، تو کمو جیلسی، جیلسی افیکٹ ما و جنینی۔ ما مردینانی سرا بھی جیلس بیت کنیں۔ تو مردین نے دو یوتھ کسانی بچکاں اور یوٹیوبر آں، یوٹیوبر کہ خیر اے نوکی نوکی یوٹیوب توکا کار کنگا آں، چیا کہ وانگ و زانگ توکا بھی شان وتی ذہن دئیگی، لیکن سجناں چہ زیادہ جو مزنیں پلیٹ فارم یوز کنا ٹک ٹاک۔ تو اے ٹک ٹاکر اور ٹک ٹاک توکا اے باز مشہور ہے، شما سجی زانیے۔ تو مئے گوما ہمراہ داری کنگے فرحان اسماعیل، سلمان اسماعیل، دوئیناں چین بگو سب فرحان کئی؟ سلمان۔ دوئیں ٹوئنز آں بابا۔ شو لوگ والے شمارا پجا کارا؟ اچھا، تقریباً لوگ والا ٹوئنز آں پجا کارا۔ اچھا، دگرانی چہرے توکا ایشاں چمے فیس الگی۔ کم و باز الگ بی۔ کم و باز نا، تقریباً، انا نا، لوگ والے دیما شمے فیس الگی، دگرانی دیما شما فیس سیم آ۔ چہ کہ منی کزن دو، تو آ باز ٹوئنز، لیکن مئے دیما ٹوئنز کدی بھی نہ بیتگا، لیکن دگرانا جب چارتا نا پجا نہیں آورتا۔ تو لوگ والے چم کمو الگ آں۔ اچھا، تو منا بگوئی ٹک ٹاک ءِ کمو تی تقریباً تئی سبجیکٹ بارے کمو ہبر کے، باز خطرناک سبجیکٹ وان گئے۔ ہاں، ہاں، ہاں۔ کرمنولوجی من دپا بھی نہیں تھی۔ ماما پریکٹس کنگا یا گولی چاروکاں۔ اے ما کدی نہیں من لل بہ گیا، بلے ما انی ما صحیح گو۔ اے کرمنولوجی۔ ایشی بارے مارا چیزے بگوشے۔ خطرناک سبجیکٹ، شما دوری سافٹ مردم، ماشاءاللہ شما ٹک ٹاک ءَ بچار، شما چو الگ یک تاثرات دے معاشرہ توکا اور ماشاءاللہ وانگا اے چی یا فیوچر پلاننگ چی یا؟ اے باز انٹرسٹنگ ہے۔ انٹرسٹنگ اور باقی فیوچر پلاننگ ایشی چی باز زبردست کہتے ہیں، تو ما پولیس کی طرف بھی شوت کنی، ایف بی are بھی اور باقی تئی کسٹم آفیسر وغیرہ، انویسٹیگیشن آفیسر، باز ایک فیلڈ ہے۔ مشکل نہ بھی وانگ؟ وانگ انجوائے۔ انٹرسٹنگ ہے، سک باز انٹرسٹنگ ہے، انجوائمنٹ ایش سر۔ کرمنالوجی جب وانے، کیسز ترا اسٹڈی کنے اور پریکٹیکل جب ترا کنائینی تھے نا، تو بالکل یک چھوڑا پہ درکائے شپد روما کہ واقعی میں یہ چیز کرے گا۔ تو ظاہر بھی ٹریننگ بھی۔ ہاں، وہ ٹریننگ بھی۔ شمے سبجیکٹ شمے دیما بھی ہیں۔ جی، بالکل۔ اور سبجیکٹ ما لاتین جو سپورٹس بھی بیگا بھی، یعنی کہ سجی ٹریننگ بینتی، خوف نہیں تھی۔ نا، مارا ساری یہ چیزیں بارے گوشن تے کہ خوف میں اس چیزیں تو، ویڈیوز لاتے بیچارے بھی آئے، گڑا شمے خوف خلاص بیتے ہیں۔ گڑا جب کہ دیما، مطلب، یک ڈیتھ باڈیز وغیرہ سسٹم ایر کنتے اور بلڈ سیمپلنگ پیش داراں، فورنسک لیب ہے، کجام کجام سیمپل اور فنگر پرنٹ، ڈی این اے ٹیسٹ اور باقی تی بلٹس آنی جو کور ہیں، یہ چیزاں پیش داراں۔ فرحانی۔ سلمانی، فرحانی؟ فرحان۔ اے فرحانی، اے سلمانی۔ اے من، اے ہی بھی بس کنفیوز بیتا، من جست اے ہم بگونی تو۔ اے نا، یا برشکا۔ ہرچی لکھ۔ تو ادا سلمان لکھ، چاہے ادا سلمان لکھ، فائدہ ہچ نہیں۔ مانا یک ہے مسئلہ۔ اچھا، یہ تو وہ تو کنٹینیو کر۔ ما کجا ہے تو بس کنفیوز رہن تو۔ سرجری کو دیما ہوتی چیر۔ اچھا، شما یہ مطلب یہ ڈیڈ باڈی بھی دیما کائن تھی، ہاں، خطرناک۔ جی، بالکل۔ آئیں چتر سیمپلنگ چیز کنگے کہ اٹیمپٹ آف سوسائڈ چی ہے، یا کہ اگر سوسائڈ کنتے اٹیمپٹ آف مرڈر چی ہے، او دشتر سیمپلنگ چیز کنگی ہیں، ہر چیز جو رومے توکا ہر چیزی بیتے، بلوٹ کور وغیرہ، آئیں چی معلوم بیتے، بلوٹ کور چی کہ مجرم کئے، کجام پسٹل ہے یوز کرتا اور کجام جاگہ یوز کرتا، اور ایتی بلوٹ کور چی معلوم بی کہ کجام ٹائم دکاندار چی چی کور زورتا اور ہما مردم زورتا۔ چو بھی انویسٹیگیٹ ہاں، بالکل۔ انویسٹیگیشن پولیس سک باز تیز ہے، اگر میں پولیس کار پہ کن دوزا چو گتے۔ ہاں، بس۔ بالکل، بس کار کرنے کے دیری ہے۔ زیادہ گپ کت نہ کنی، سبجیکٹ ہی بڑا۔ اچھا، سوشل میڈیا بارے گپ کنی ما۔ مرچی میں سرحال ویسے ایشان وت ایر کتا میں سرحال کہ سوشل میڈیا جو مثبت تاثرات یا اثرات ہی میں چاگرد تو چی ہمیں سوال ہے نا؟ جی۔ ہمیں سرحال ہے تقریباً۔ پازیٹیو۔ پازیٹیو جو استی، میں انفلوئنس بگوشی یا میں پازیٹیو ویوز چیاں سوشل میڈیا بابتا اور سوشل، ویسے ترا لگی کہ میں پاکستان توکا سوشل میڈیا زیادہ پازیٹیو استعمال بیگی؟ کچھ حد تک پازیٹیو ہے، آ انسان سر ڈیپینڈ کنتے ہیں کہ چی حسابا سوشل میڈیا یوز کنتے ہیں۔ جیسے کہ سوشل میڈیا یک انسانی اور فیم رسی کہ ہنو من نشتگیں ہم سوشل میڈیا بدولتا۔ اے شب ہما سوشل میڈیا ءِ بارہ چارگ بیت۔ چونکہ ہستا کہ نیوز کلیئرلی ترا یک چیزے گوشت نہ کاں، گڑا ما سوشل میڈیا ءَ چی چیزا چاریں کہ گپ ءِ جند چی انت۔ اور بازیں چیزے ہستے، میں ایجوکیشن سسٹم چو ہستے نو سوشل میڈیا ءِ سرا چلگیں، جو میں اسائنمنٹس وغیرہ کاینت، خاص کر تئی انٹر ءَ چہ بغیر یونیورسٹی لائف ءَ تک۔ تو منی خیال ءَ سجیں سوشل میڈیا ءَ چہ اسٹارٹ ہاں۔ مطلب یک چیزے اگر ترا زانتکاری نیست تو دمانا پیسر ہمیں بیتا مشتگی لائبریریاں چی بک آورتگاں، چیز آورتگاں، یکی لائبریری دی موبائل ہی۔ بالکل۔ بلے بازیں کم کس ایشی ءَ را زیادہ استعمال کنا یا پازیٹیو استعمال کنا۔ اگر ما ایپس آنی ابرا بکنی یا ما پلیٹ فارم آنی ابرا بکنی یا ما ٹیلنٹ آنی گپا بکنی، جیسے کہ ما زانی ما ہمے کر جیسے شما ٹک ٹاکرے۔ بالکل۔ مینلی شما ٹک ٹاکرے، گڑا ما ٹک ٹاک ہمے کن یوز کنیں، ظاہر ہے بلوچانی ٹک ٹاک زیادہ چارے تو بلوچیں ہی مردم میں، ما اسکرول کنیں گڑا زیادہ تر مارا ہما چیز ٹک ٹاک پیش داری۔ تو من تو ماشاءاللہ لیاری بہ بی، شما بہ بے، دگہ بلوچ بہ بے، شنا گنداں من ٹیلنٹاں چہ حیران باں، شی مئے بچکاں، اے مئے جنکاں، اور لاتے لاتے کسی کمو سلے حرکت کناں، لیکن آ بھی، من وت بھی کناں، مسئلہ ہی نہیں ایشی توکا۔ لیکن آ بھی مزیدار لگا، سمجھو؟ انچو معلوم بھی کہ ٹیلنٹ چکری۔ بالکل، بالکل۔ لیکن افسوس ہمیں بھی کہ جلا کمنٹ کنوک والا جو تقریباً بلوچ ہیں۔ جی، بالکل۔ تئی جندے مردم۔ تو ہمیں اب ساری کرتا کنے جیلسی والا، جب ہمیں کمنٹ کائیں تو آئینی آئیڈیا تو، جب آئیڈیا توکا مطلب جیلسی والا کمنٹ کرنتے، جب آئینی آئیڈیا توکا رہے گڑا لائک یکے یا دو آں، آئینی ویورز نہیں آئے۔ ویورز 5، 10۔ ہمیں زیادہ تنقید کرنتے، ہمیں ویڈیو نہیں سرا جو باز مطلب بیسیکلی ترا دارگے واسطہ، ترا روکینگے واسطہ۔ ڈیموٹیویٹ کنا، ڈیموٹیویٹ زیادہ۔ مئے واسطہ یہ کمنٹس باز آتا منی ایشی واسطہ، ڈولو بولو، موٹو پتلو، ورے چے چے۔ منی واسطہ موٹو پتلو۔ منی واسطہ تو بڑی منا تو کچھ نہ، قبرا واپینتا نیشی تھی۔ یہ زی کمنٹ کتگا۔ گوشی نہیں تھی اللہ اللہ کنگی روچا تو نہیں۔ منا پتہ چی کہ، منا کہ کندگ۔ بالکل۔ منا کندگ ہمیں کہ بھئی موبائل منی، جند منی، ٹیلنٹ منی، تو پرچا؟ گڑا من چے کناں، ایشرا سمپلی، سمپلی کسانی ایک تگرا ایک چوائس ہستی، بلاک۔ بلاک کا اور ڈیلیٹ۔ کمنٹس ڈیلیٹ کن زیادہ، لائک بھی مگا۔ بلاک کو، اچھا، اے ٹک ٹاک کے کمالی ابری ہمیشہ کہ کمنٹ وت بلاک، ڈیلیٹ بیتی۔ تو شما انچی مردمان چون فیس کہ شما بھی ڈیلیٹ یا بلاک؟ ما زیادہ ڈیلیٹ کنیں، ریپلائی بالکل نہ کنیں۔ ریپلائی نہ کنیں۔ بالکل نہ کنیں۔ منی باز دل گوشی ریپلائی کنگا، مزاق ہے۔ ریپلائی کنگ ءِ دل گوشی تے، مگر آیاں زیادہ ریسپانس دے، آیاں لگی کہ پدا ما آیاں زیادہ ریسپانس کنگا۔ اور پدا اے چیزا زورا آ باز نیگیٹو پدا مارا زیادہ تر مردمان ایش بھی معلوم نہیں فیملی تک کہ ما ٹک ٹاکس بنائیں۔ آیاں دگرانی اسٹیٹس دیستگاں اور گوشتگ کہ شما اے چیزا کنگے۔ نوان گئے۔ مرچی منی سجے لوگ والے معلوم ہے ٹک ٹاک یوز کرنا۔ انہیں اے چیز بھی ہستے، گوشی نا کہ مطلب تنقید یا تنقید نہ کہ اگر ترا روسٹنگ مرچا یک نوکیں چیزے اتکا، ما اکثر وتی ادا یوز کناں روسٹنگ۔ پہلا ما روسٹ یا بروسٹ وارت، نی روسٹنگ مردمانا روسٹ کناں کہ پورے ٹیلنٹانا روسٹ کناں۔ اور میں بلوچانا بھی کار ماشاءاللہ شروع کتا۔ اور بعضی کسا نا بہترین انی ما یک بچکی گوشی مالکہ، مالکہ نام سر یک روسٹی بنائیں تا، حسام نثار۔ ما یہ انی انی ویڈیو شیئر کو، منا باز دوست بیت۔ اشن چی پیسرا بھی ایک بچکی منی ویڈیو روسٹ کتگا، جو منا میمز بنائینتگا بیسیکلی۔ اچھا، یک میمز ہی میں والے سر۔ شما ہی بنائینتا؟ نہ، یک میمز ہی میں ویڈیو سر بنائینتا کہ تمی تئی ویڈیو سر۔ چوشا گڑا، چوشا، ہمیں وہی نہیں چلے۔ ہاں، تئی سک فیمس ہی میمز۔ یہ باز فیمس ہی میمز ہی۔ تو منا چی بھی ممشا نا شیئر کرنا نا، لیکن لاتے لاتے کسا نا بالکل بھی روسٹ کنگ نہ تھی یا میمز بنائنگ نہ تھی، سیدھا سلے الفاظ مان کنا، ہاں، ہمیں خطرناک آواز والے سے۔ تو شمے بھی انچو میمز بنے تھے؟ جی ہاں۔ جی، میمز بنے تھے۔ میمز بنا اور پدا منا ٹیگ بھی کنا۔ مسئلہ ہمیشہ ٹیگ بھی کنا نا۔ لیکن منی خیال اے ترا زیادہ بوسٹ کنا، تی آئیڈیا را زیادہ ہائپ کرتے۔ فیمس بھی ایک طریقہ بھی ہستے۔ آئینی خیال ہے میں مذاق اڑائیں لگا، مگر نزانا کہ ایشی چی مطلب آئیڈی کہ مزید میں دیما آئیڈی رو دے۔ مزید دیما رو دے۔ تر یقین کنے، میں یک رندے چی کنے گئے تو میں یوٹیوب چینل جوڑ کنے گئے تھے، جو کہ بالکل نہ بیت، حالانکہ منی ویڈیو ایرا لیکن ایڈٹ نہ بیتا۔ تو ما لاتین پی آر شواس کو۔ دو بچک اتاں اور مرچاں پی آر بھی می تی کارا کنن، جو سوشلی ترا ہائپ کنن تی یا بوسٹ کنن تی آئیڈیا را۔ تو آئیے چی گو مارا را گوشی، من گو شما چون کار کنی نا، جیسے ما وائی را پے کن گئے تی، شما چون کار کنے؟ گوشی ما زیادہ تر جو تنقیدی گپاں، ما زیادہ تر ایشی انچو شمے ویڈیو شیئر کنی۔ گوشو، مطلب، ما ایک کم محنت کنی، شما مذاق اڑائنے، شی جبھی تو شمارا فالوور ملنا۔ چیا کہ اے حقیقت گپے کہ تنقید کنے مردم زیادہ دیما کہتی۔ اور ایکی تعریف بے کا کس سے بھی نہ چاری ویڈیو۔ ہاں، بالکل، تعریف کس نہ چاری۔ وہدے کہ منی I D start بنے تک تیسرا جب I D نیست۔ ویڈیوز من بنائیں تا، سجی چیز من بنائیں تا۔ فرسٹ من کتاں جو مطلب اسٹائل وغیرہ سجیں ہرچ موومنٹ ویڈیوز ما بنائیں۔ اور ایشی گیت وتی آئیڈیا تم ہمیشہ نہ شیئر کر۔ منی I D پشتا شو، ایشی I D بالکل دیما شو۔ منی ویڈیو ہی ذریعہ۔ ہرچ مردم ہستاں سلمان فیس ایشی بوتا منی مشہوری واسطہ۔ فیس منی پوسٹ ایش کنتی ہوتی۔ اچھا، من جو پوسٹ کنا مطلب اسٹارٹ اپ 50، 58، ایش پوسٹ کا 100، 200، نی منا جیلسی فیل بہ گئے۔ من تی برابر شریکدار ہے غم توکا۔ من چکر کسا دیتا منی فیک I D بنائیں تے ظالمانی ہمکر فالوور۔ ہاں، منی اور وتی نہ بنتے۔ وتی نہ بنتے۔ فیک زیادہ رانتے۔ باز اور نو پدا من ایشی آئی ڈی چہ اسٹارٹ کو، من کو صحیح ہے، یکیں I D تو یکیں۔ اور بلے پدا آ I D ہم چڑھت برزا آئی تھی اردو بنائیں۔ ایشی توکا بلوچی بنائیں۔ انا لیکن چون شروعات چون کو، چون کانٹینٹ ملے، چون ترا لگے کہ من جیسے ما اے لپ سنک کنی زیادہ سے زیادہ۔ جی۔ شری، وتی گپ ما انگت تک نہ زاناں کہ وتی گپ چون بکنے کہ مردم، اچھا، یہ رات یہ بھی ٹرک یوز کرنا کہ وتی گپاں انچو کرنا کہ مردم وائس سرا شیئر بکنن یا شیئر کنتے، یوز کنتے۔ ببنائنا ویڈیو نا۔ بالکل، پدا آئی گوما یوز کنتے آئی وائس شما چون ویڈیو اے چی؟ ما زیادہ تر کراچی یونیورسٹی ءَ بنائینی چی کہ جب مارا بریک وغیرہ ملی یا میں کلاس اینڈ بنتے، گڑا من کیمسٹری کینٹین ہستی، مشہور بریانی ہے، تکہ بریانی ہے۔ تو میں زیادہ تر ویڈیو ہمائی سرا، جب میں سنگت وغیرہ نندی، اچھا، میں وت ہچ نہ بنائینی، سنگت جب نندا ویڈیو اسٹارٹ کنا، بس بگوشے۔ بس ما پدا دو گپ جنا، پدا منی یک کندگی است، دا مشہور بوتگ ات سک زیادہ۔ ادا بجنانی تو کیمرہ فدا رند والا۔ فدا رند والا ورژن۔ چلو، فدا رند والا کندگا بجنا۔ داو در نہ ات۔ اللہ۔ پھر بھی۔ مطلب یک ویڈیو ہما ایسا ایشی گپے جتگ ات، مسٹر بلوچ ءَ بلکہ پجہ بیارے۔ جو پجہ ما سجہ چکلان چکارن انی شمئے بھی انی منا نام معلوم بیتا۔ جی۔ چونکہ ما اکثر منگشن اسکرول کنا شمئے سجنانی ویڈیوز منی کرا کاینتی۔ جی، ایشی نام سلمان شورتا، منی نام اسماعیل مشتا، اسماعیل منی پتے نام ہے، منی نام نہ۔ سلمان کون ہے، اسماعیل کون ہے؟ اچھا۔ فرحان اینڈ سلمان، not Salman اینڈ اسماعیل۔ نہ، تو میں کندگی بارے ہمارا چیزیں بولا۔ کندگی بارے۔ نہ، اے جو ہستے نا زیادہ مطلب کہ گیدرنگ نندا گڑا کہ مذاق مستی کا سنگت نہیں سرا نا، گڑا سک زیادہ کندی۔ کندگ کنٹرول نہ بی انسان۔ ایشی گڑا ہما چیز انسان ہمائی جو کندگ کنٹرول نہ بی۔ پورے مطلب کینٹین چاری تنچو خطرناک ہما ہوٹل، یک ہوٹل یا من اشتگا داتگت کہ فضول گفتگو منائے۔ من چاہ وارگ، من چاہ وئی چیزی وارت گڑا میں سنگت مذاق میں کندگ اسٹارٹ کو پٹھان چوشی اٹھیں بھائی۔ آپ کا کام نہیں ہے یہاں پہ۔ من کو خان لکھا ہوا فضول بیٹھنا منع، ہم چائے تو پی رہے ہیں، فضول ہنسنا بھی منع ہے۔ اے بزاں شما زیادہ تر، لیکن من شما ویڈیو جو دیتگاں شما لوگی توکا بنائینے زیادہ تر۔ ہاں، زیادہ میں ٹیلنٹ جو استیں کمرے تے، مطلب اے نا، جیسے اگر یک شما چے اگر لپ سنک کنے اور چکا پیرا یا وائس ایش کنے، چکا رہی توکا۔ فرسٹ یک رندے۔ یک رندے۔ یک رندے سمجھے کیا؟ یک رندے لپ سنک چو میچ کا کم زیادہ بکنانے۔ گوش دارگ دارگا تو بیزار با۔ نہ، لہتیں جو مزنیں سانگ بنتے ہیں، گڑا آیان نیم ایش یاد کن، نیم من یاد کنیں، یکیں باری۔ مطلب کامیڈی بھی ماشاءاللہ شما کنے تا۔ ہاں، زیادہ تر عورت توکا کامیڈی بھی کنے تا۔ تو کامیڈی توکا زیادہ تر ٹیلنٹ کئی توکا مانی کامیڈی، جیسے کہ یکی ویڈیو توکا اگر دو کساں، یکی سے ویڈیو بھنگ باز کا۔ بالکل۔ بھنڈ باز جا۔ بالکل۔ اور یکی ہستے آپ ایکٹیو یک چیزی توکا، اور جو ایکٹیو ہے نا، فوکس ہے، آ مردم ذرا آئی را زیادہ زار کہتے کہ یار دی ویڈیو خراب کو، تو ویڈیو کیا خراب کو؟ کدی کدی چشمی گڑا ما زار میں ایکشن ویڈیو نہ بنائینے، پتہ چلے ٹائم رہا گیا، پتہ کہ بیا یار بنائینے، مذاق مکا، مستی مکا۔ مطلب ویڈیو تو خراب کرنی۔ ہاں، کدی کدی من کے ویڈیو انچش ہے نا، میں اصل منی گما زیادہ خراب ہے۔ اظہار کی رو پدا۔ کندے۔ نا، ایشی جو لپ سنک و فیس ایکسپریشن، میں زیادہ مشہور فیس ایکسپریشن ہے وجہ۔ نو مطلب کہ بروانا سرینے یا دگہ حساب ہے، میں سانگ مطابق۔ مطلب میں تو ٹیلنٹ کمی ہے، ہاں؟ ٹیلنٹ کمی میں نہیں، خیر، گوشت نہ کنا۔ اے ٹیلنٹ بالکل بھی کمی نہیں استی۔ ماشاءاللہ، شما دنشتگے میں دیم ہے، میں دیم ہے، تو ٹیلنٹ ہے۔ اور مرچی باندا پلیٹ فارم ہی ہمیشہ۔ بالکل۔ اگر ما یک رندے منی کسانی منی ما غلطی بیت، غلطی نہ بیت، ٹک ٹاک اتکگ اتاں۔ ما پازیٹیو طریقے من اپریشیٹ کنگے واسطہ کو کہ بھائی منا واک نہ کاں 15 سیکنڈ اے منی کہ ما باز پازیٹیو طریقے سمجھو، ما منی غلطی ہمشہ من اپریشیٹ کنگے واسطہ کو کہ شما چکا محنت کنے۔ بالکل۔ من ایک جنکی ہم بغیر میک اپ کو کدی ابھی میک اپ پدا ما فلٹر، بالکل۔ بغیر فلٹر ما کدی زندگی ہمارو نا۔ ویڈیو میں چار۔ اچھا، من کو منا واک نہ کاں، اے 15 سیکنڈ ویڈیو اے توکا، برو میک اپ بکن، پدا بیا اشی آئیں۔ اے مردمان یکی ابا چکی اگے میم بنائے مزہ چکا۔ گوادر، آئی گوادر جنکے نام کیا ہے؟ کجام؟ آپ ہی گپے جنکے تی ہمیش تو کہتے نا منا واک نہ کاں۔ انیتا جلیل۔ انیتا جلیل۔ اچھی گوادر جنکے نام کے۔ انیتا جلیل بنے انیتا جلیل سرا ہم یکے بنے تھا نا، استاد انیتا۔ تو تئی پتہ کہتے نا کہ منا واک نہ کاں۔ تئی میمز کہتے ہیں سرا۔ تیا پیش داشت منی لوگ والے ہم چی، منی جو چی ہے، یہ تئی تواری۔ من گو باری دو سے پر اشکو بچکی باز زبردست ایشی سرا چی کن گیا نا، لپ سنک کن گیا۔ من گو مکو توار منی نہیں، بلے منی کدی اشتا بس من اے شتا حقیقت اے ڈی جے بلوچ۔ اچھا۔ ڈی جے زید، اردے کہتے کوئی نہ کوئی کاری کنتی، پدا میں میم بنی نا۔ تو ایشی بزاں شیئر کتا، تو یقین کا آئی رنگ میں ٹک ٹاک استعمال کنگ اسٹارٹ کو، آئی رنگ جو مردم منا منا تنقید کنگ اسٹارٹ کو۔ تو وا گوشتا منا واک نہ کا، تو وا گوشتا منا واک نہ کا۔ نی ما گوشتا منی منا واک کنگے نہ کہ جو کہ میں استعمال کنگے۔ تو بعض اوقات انچو بھی بیتی۔ شمے بھی انچو کوئی ویڈیو بھی جو شمارا تنقید نشانہ جوڑ ہاں، چو باز بوتا۔ لہتے مردم زاہ داتا، لہتے مردم اپریشیٹ کرتا، اپریشیٹ والے باز۔ اچھا، جب کمنٹس کنا ما ریپلائی نہ کنی، جو ہما فینز آں وت ریپلائی کنا، کمنٹس انت جنگ کنا کہ ما ایشانی ویڈیو آنی ودار ہیں، شما نشتہ چش کش ہے۔ پدا ما ٹائمنگ سیٹ کرتا، ہما ٹائم سینڈ کنا، ایک صوبے سر سینڈ کنے، صوبے سر بس کم سینڈ کنے، یا تو شپے ٹائم، مطلب 7:13 ٹو 11۔ اے ٹائم ءَ یک ویڈیو یا دو، بس۔ اچھا، ٹک ٹاک ءِ توکا بازیں کسانی اے پرابلم ہے کہ شما فلٹر چی استعمال کنی؟ شمارا ویسے فلٹر ضرورت نہیں، شما بچکانی توکا یک عجیب اللہ پاک قدرت نہ بیت بچک فلٹر یوز کنا۔ انا مرچاں یوز کنا، نو کہ ابرا کمپلیٹ کن گئے تم۔ بالکل۔ خاموش بھی۔ کہ شما زیادہ فلٹر کنے، حالانکہ شمارا فلٹر ضرورت نہیں۔ تو شمارا بھی فلٹر والا اچ منا را اکثر کہتی، خاص کر بچکانی طرف انچ کہ بغیر میک اپ کم ویڈیو بنے۔ مطلب، برو در چی تو بغیر میں۔ من زی یکے اپلوڈ کتگ ات، تو ایت من سنگتے شعر جنگا ات۔ من چارے دگہ ہچ نیست، لائبریری جھلا اوشتاتگ ات، تو فارغ بوتگ ات۔ مارا گو تو بے شعر بجن، ویڈیو اپلوڈ کنا، ٹائمنگ است، ویڈیو دگہ منی کرا نیست۔ گڑا من اپلوڈ کت، جھلا جنک کے کمنٹس آتگ، وداؤٹ فلٹر اچھے لگتے ہو۔ من پروشت نا۔ چچش کو منی کو۔ من ریپلائی جند نہ کو۔ وداؤٹ فلٹر نہ بنائینی ویڈیو۔ ما نہ بنائے نا۔ من ایک ردی کیا جو کمنٹ کتگا، جو ما ڈسکس کنگی۔ ظاہر ہے بھی کمنٹ کتگ کہ مو بغیر میک اپ، بغیر فلٹر بیا، منی حیران۔ مگو جواب و شر دئیگی، کانفیڈنس منی توکا نیستی۔ چے بکنم؟ چار پنچ بتی موتی ادا ادا روک کن۔ مگو چو بھی منی اللہ دیا۔ مطلب جواب بھی دئیگی اور منی تو کانفیڈنس ہے کہ بغیر فلٹر، بغیر میک اپ بیایا۔ من بھی چار پنچ لائٹنگ مائٹنگ خوب کت۔ پدا چو، انچو پدا جی گوشانی انچو لوگ سرا کو کہ من انگا سادہ بلنگا۔ من بھی ویڈیو بنائیں، شنکو ماشاءاللہ ویڈیو بنائیں، چو دیما شو۔ پدا مردم تعریف بھی کنگے، من کو چلو بے وقوف بنتا، اچھا خاصا نہیں۔ اے نیٹانی کمال بوتا کہ ویڈیو سک دیما شتا، نوکی چیزیں تو دیما آڑتا۔ اے نوکی۔ منی لوگ اوریجنل چیز چونا دیما رو۔ اوریجنل، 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 ما اوریجنلی ماشاءاللہ اے میک اپ نہ کتا، قدرتی۔ اچھا، یوٹیوب ءَ چی ءَ شما زیادہ استعمال نہ کرے؟ یوٹیوب مزنیں پلیٹ فارم ہے یوٹیوب، اور یوٹیوب، اچھا، ایشی بارے اشکنے من کہ ایک بریک زیری، پدا کہ یوٹیوب بارے بھی گپ کنی کہ شما اے پلیٹ فارم استعمال چی انگا تک انچو سستے۔ گولی چاروکا زیری کسانی بریک پدا ساڑی بھی میں کہوں بیتا۔ وش اتکے گلی چاروکا بریکن، بریکن چہ ساری انچو کہ فرحان اور سلمان مئے گوما گپ و تران کنگ ءَ اتاں، خاص کر ما ٹک ٹاک ءِ بارے ءَ گپ ءَ اتیں اور ٹک ٹاک یک انچیں پلیٹ فارمی، فلیٹ فارم، یکے تو بلوچی پے اور فے توکا باز مسئلہ بھی، ما باز مشکلاں چی اردو سکھتگاں اور اردو توکا فے زبان، یعنی کہ پے وتی ما فے کتا باز مشکلاں چی کتا، باز بلاہیں پریکٹس لوٹی۔ خیر۔ نی ما شانا جست کنگ ءَ اتیں کہ بھائی شما منا بگوشی، شما یوٹیوب بھی شما ماشاءاللہ چینل جوڑ بیتا۔ جی۔ اور یوٹیوب چینل توکا شما کم محنت چے نہ کنیں، جبکہ سجی دنیا اشی توکا باز بلائیں یک اماؤنٹ بھی کمائیں گے، ذریعہ معاشی بھی، یک کفالتی بھی چیا۔ یوٹیوب ٹائم باز مطلب کہ لوٹی تے۔ آئی سرا کار کنگ، ویلوگ بلائینگ، بار بار ترا الگ الگ پلیس سرا روگ لوٹی تے یوٹیوب وجہ۔ اور باقی ڈیلی یونیورسٹی بھی بلائینگ نہ بیتے۔ اور ایشی وجہ باز ٹائم لوٹی تے، ہمیں وجہ نہ روان کہ منی اسٹڈی جو استے ہیں نیاما گڑا اسٹڈی میں باز ڈسٹرب بیتے، ہمیں وجہ میں زیادہ اس طرح فوکس نہ کنگ آئے۔ اور باقی واچ ٹائم وغیرہ منی بالکل کمپلیٹ بوتگ یوٹیوب۔ سجے چیز اگر نوں ما بلائیناں گڑا من پے کن یوٹیوب۔ ہاں، مونیٹائز وغیرہ۔ بلے اگر تئی کمپلیٹ بھی بیتگاں، اشی توکا ترا سال ڈیوریشن داں، یک سال ڈیوریشن داں۔ من نزاناں کدی کمپلیٹ بیتگاں، لیکن اگر تو یوٹیوب جو کہ من ونتا، جی ہاں۔ بدبختی انچ منا بھی معلوم نہ بیتا، یک سالے کہ گوزی، ایشا پدا فنش کا یوٹیوب، جی۔ ترا شروعاں چی پدا فالوور جوڑ کنگی۔ ہاں، جب مونیٹائز، اگر مونیٹائز مہ بیتیں تو فنش کنتے۔ ہاں۔ مونیٹائز بیتیں تو بار بار ڈراپ بنتے۔ میں ڈراپ بوتے کہ تاں، یک رندے 300 ڈراپ بوتے کہ یک رندے 350۔ بار بار ڈراپنگ باز سسٹم بیتے۔ جب مونیٹائز نہ بی گڑا تو سجی چیز ڈراپ با۔ اچھا۔ ہاں، میں واچنگ ٹائم۔ اچھا، مرچی باندے تو ولاگ جو استی، یا ہمیں چلے کہ مردم وابن چی پاد آئے۔ ہاں۔ وابا چی پاد کئے یک ویڈیو بنائینی، پدا رایا رو دومی ویڈیو بنائینی، پدا جیسے شما یونیورسٹی شتے سیمی ویڈیو۔ مرچی بندہ ولاگ تو ہمے والا چڑھ گیا۔ سجی ہمے وڑے چڑھ گیا، بالکل۔ تو ایک محنت کرنے کی ضرورت نہیں کہ شما برویتے بلوچستان، پنجاب، سندھ، ایک ٹریولنگ بکنے، ٹریولنگ ولاگ الگ ہے۔ مطلب مئے ٹک ٹاک ءِ جو ہرچی فینز ہستاں پلیٹ فارم ءِ، تو مطلب آودے جو فیم انت آ پدا یوٹیوب ءَ کئیت۔ یوٹیوب ءَ لہتے انچیں تنقید کنوکیں مردم ہستاں کہ بس کنے یونیورسٹی ءَ جانا یل کنے دگہ جاگہ ولاگ بنائینے۔ تو کمنٹس آودا ہم چلنت۔ اچھا۔ مطلب ہاں، بالکل۔ اے چیز ہست ہے۔ اگاں تو یک چیزے بار بار پیش دارے، مطلب نوں تو یکیں گدے توکا چار ویڈیو بنائینتا، تو ویڈیو ایٹ اے ٹائم یکے ٹائم بنائینے چہ فارغ بے، پدا ایشاں الگ الگ ٹائم اپلوڈ کنے تو ایشی سرا بھی تنقید، بس کنے گدانی جانا کشی۔ شٹا چینج کنے۔ چلیا، چلیا، مسئلہ نہیں۔ لیکن منی خیال ہے مرچی بندہ باز ما خاص کر جنینانا گندا۔ بالکل۔ منا باز خوشی بی ویسے۔ پاکستانی جنین و مرچی باندا جو دگہ ذات جنینا چی کتا کہ بھئی مرد جنینانی توکا جنگ شروع کتگے، یوٹیوب ءَ مرد الگ ویڈیو چی، ہاں، بازیں ہستیں۔ جنین الگ یوٹیوب ءَ۔ یکے و جنین پی ٹی ءَ دور دا پدا مرد گری کاری تھی، یعنی کہ اینا معلوم بیتا، عام جنینا معلوم بیتا کہ معاشرہ چے چارگ لوٹی۔ بالکل۔ اسٹار پلس چارگ لوٹی۔ اور ایشانا بیسیکلی اسٹار پلس شروع کتا، لیکن ما گندگا کہ ایشانا چکر ماشاءاللہ فالوورز مل لگا ہیں۔ سک باز۔ اور ایشان چکا فین فالوئنگ کی، ایشان چکا فائدہ مل لگئی۔ مردم انٹرٹینمنٹ لوٹن نا۔ نوں بس تو انٹرٹینمنٹ بکن، مردم انٹرٹین بکن، ہر چیز کنے تو ہمیں وجہ تی فالوورز چست بیان برتے، مردم لوٹاں ہمیں چیزا۔ پاکستان تو یعنی کہ بچکاں چہ زیادہ جنکانی یوٹیوب دیما روگی۔ زیادہ روگی۔ جنینانی یوٹیوب دیما روگی۔ اور ایشی تو سلام دگہ جو جنینا، جو گھریلو جنینا، اور ایشانا چی کتا، ایشانا صرف اور صرف چی کانٹینٹ داتا؟ جنگ۔ جنگ۔ بالکل۔ جو ما چارگ لوٹی، ما وت چارتا چکا پیرا فیس بک ایشانی ویڈیو کائیں، جب ما چارا ایشی رازا آ فاش کنی، گڑا ما چلو آئی ویڈیو چارا، ایشی چی چی رازا۔ پدا بھی پورا فاش نہ کنتے، انچو اے جی تھمب لائن گوشنتے۔ ہاں، تھمب لائن کنتے۔ بہترین تھمب لائن دے کہ مردم را اٹریکٹ کننتے۔ اٹریکٹ کننتے، بالکل۔ تو شما انسان سائیکی وانا کایا۔ میں سائیکی سجنی انچوشی۔ بالکل۔ ما ہمسائے کے لوگ پشتا بھی چی بیگی، ہمودا بھی میں گوش لگے تھا نہ کہ میں وتی لوگ۔ تو شمے کانٹینٹ چی بھی، اگر شما یوٹیوب اگر پچ کوتا، اگر پچ کو تو شمے بیسک کانٹینٹ چی؟ فنی۔ فنی، کامیڈی، اے تو بالکل ایزی۔ بالکل ایزی ہے۔ مئے واسطہ خاص کر ایزی ہے۔ پتہ مارا انچی ماشاءاللہ گیدرنگ ہے کو۔ پتہ تی کندگ کافی ہے۔ ہاں۔ ادا من ابھی تی سجے آفس اشکی۔ نہ، لیکن من زیادہ تر کسر دیتا، 5 منٹ بھی ویڈیو بنائے نا، ماشاءاللہ، آ ویڈیو دیما رو۔ جی ہاں۔ بالکل۔ اور منی کہ ہمیں کا ٹائم پیریڈ کم بھی، ہمیں کا ٹائم ڈیوریشن کم بھی، ہمیں کا زیادہ انٹرسٹنگ بھی تھا ویڈیو۔ چیئے کہ مردم فاسٹ چارگ لوٹا نا۔ اور بازیں کسانا دیتا، خاص کر ما بلوچانا بھی دیتا، جو باز محنت کنگا یا، او، اے ٹریولنگ کنگا یا، چیز کنگا، اشانی بالکل بھی فالوور نیستی۔ اچھا، بیسکلی یوٹیوب شما کجام زبانہ جوڑ کنے، اگر جوڑ کنے؟ اردو۔ اردو جو ہستے نا، تئی اگر جندے بلوچ قوم علاوہ باقی قوم ترا گندی تے، گڑا ہمیں وجہ تے I D باز دیما روتے اور ارننگ جلدی اسٹارٹ بھی تے۔ اور باقی جو بلوچی اگر بلائنے، بلوچستان تعداد و کم ہے میں واسطہ۔ اور آ زیادہ زیادہ پچھلے تے یہ ویڈیوز کے تو کا شوت نہ کم۔ اور منی خیال ہے بلوچ جو سے فالو بھی زیادہ نہ کنا۔ نہ کنا۔ بالکل نہ کنا۔ منی اگر سوشل میڈیا میں کر آئی ڈیز ہم، آئی تو بلوچ استا، بلے زیادہ تر من چارا کہ دیگه مردم بھی زیادہ فالو کن کہ ہمشی منا مجبوراً اردو گپ کنگ کپی، اگر من لائیو بھی روانی تو منا تنقید بھی بھی کہ تو اردو چیا گپ کنگے، گڑا من اینا گوشاں کہ بھائی منی فالوورز فالوورز جو ہستی ہیں، جی ہاں۔ آ اردو ہم بھی، بلوچ ہم بھی۔ میں سرا بھی انچو تنقید بوتا لائیو انی سرا۔ تو میں گوشتا کہ فین فالوور زیادہ تر کہ میں ہستے ہیں بلوچ نہ، تو آئینی واسطہ سندھی ہستے، مہاجر ہستے، باقی قوم ہستاں، پنجابی ہستاں، فالوورز ہستاں، چی کہ دو یک رنگی فیس لوٹاں۔ چاہے لائیو بھی بندے، اسی دو یک رنگی اچھا، شمے پلس پوائنٹ چی؟ شما ٹوینز ہے۔ ٹوینز۔ جی، بالکل۔ اور اٹریکٹ کرنے واسطہ کافی۔ کافی۔ انڈیا تو کئی ٹرینڈ الگی، دو ٹوینز گوارا یا براتا، آ ویڈیو بنائیں گے۔ شما تو باز کانٹینٹ بنائیں کنے، اگر شما بنائیں کنے کامیڈی ہے تو کا تو۔ جی ہاں۔ گڑا مطلب شمے انچو بھی کہ کوئی اسکرپٹ بھی یا نا، نارملی لائیو؟ وداؤٹ اسکرپٹ، انچو ڈائریکٹ دماغ تو کوئی کلک کا یہ چیز بنائی نہیں ہے۔ مطلب بے ٹیلنٹ خدا داتا۔ شمے تو دماغ کئی چلی، مطلب دماغ کئی کہ مرچی، اچھا، دماغ اسی ہے کہ؟ ویڈیو سے تو بنی ہے، باقی جو ایکشن ویکشن آ بھی بنی ہے۔ پھر سوچ دیں۔ ڈائریکٹر تو ہے۔ ڈائریکٹر منا، ایکٹر عشق ہے۔ ایکٹر ایشی، شی کندک پتہ چو کمو وش منی جندارا دوست من کدی کدی ویڈیو دیں۔ کمو ہلکا سمائل دیں۔ کچھ بھی۔ آ گوشی تئی کندگ فنی ہے، تو گوشی ایشی کندگ مہر ہم براس ہے۔ اچھا، اے شر ابرے کہ ماشاءاللہ، اچھا، شمے دوئیں لوگا بھی سجی روچ انچوشے ہور ہے؟ جی ہاں۔ ما جب بور بنتے، من ایش لوگا ہے، من بور باں گڑا کیفے بھی من رواں اکیلا، یا چائے ہوٹل بھی ننداں رواں اکیلا، یا پھر نانے ورگ بھی تے رواں اکیلا، مطلب منا ایشی گوما انچو فیل بھی منا سنگت ضرورت نہ بوتا۔ ہاں۔ ارے، اچھا، مطلب، اے سجنا اے وڑی چیز نہ بوتا، ہاں۔ سنگت۔ اور ما ایک دومی را کشتا، برات گوار بیتی، منی پشتی سرا بھی منا زار اتکا جو منی برات بیتا، منی جو منا چہ پیسرا پیدا بیتا، منا آئی سرا بھی شر زار اتکا کہ جو منی برات بیتا۔ تو شمے ماشاءاللہ بانڈنگ انچو لوگ بانڈنگ زبردست۔ لیکن اے شر ابرے کہ لوگ والا خاص کر جنک یا بچک وتی لوگ والے میں وتی برات گوارے ما زیادہ وتی بانڈنگ شیئر بکنا، گڑا ایمن دیگہ فرینڈ ضرورت نہ بھی، اور برات یا گوار یک انچی فرینڈ ہے جو بہترین رازدار اور بہترین دوست ثابت بھی۔ سوشل میڈیا انچو کہ ما ٹاپک ایر کتا پازیٹیو، جو تاثرات آں، اثرات آں، ایشی توکا انگا شما چی چی سوچے کہ اے چون بیگ لوٹی مئے چاگرد توکا، آیا مئے مردم ٹرین بیگ لوٹاں سوشل میڈیا ءِ واسطہ استعمال کنگے واسطہ یا نہ؟ ٹرین بیگ لوٹاں باز سوشل میڈیا واسطہ۔ سوشل میڈیا واسطہ اگر ٹرین بنتے یعنی ٹیلنٹ جو ہستے سک باز دیما کے۔ انچو کہ مئے بلوچستان ءِ تہا بازیں اے مردم ہستیں جو آئین سوشل میڈیا تھرو دیما اتکگاں۔ جیسے مئے بلوچ آں تو مثال سجین سے مستریں مثال مئے کیفے خلیل ایں۔ کیفے خلیل۔ کیفے اگہ نا، انچو سانگ بجتے منی خیال خالی بلوچانی توکا شامل بوتگا اور باقی یار سور یا عروس یار لوٹتے۔ آئی آواز توکا ایک الگ اور جب سوشل میڈیا یا اتکا یہ آواز ماشاءاللہ کجا شے کجا شتا۔ مین چیز ہمیشہ کانٹینٹ کہ کجا شے پاد اتکا کجا شتا۔ اچھا، آئی سوشل میڈیا ہم تنقید باز بوتگا، آئی وتی یک ویڈیو توکا بنائیں تک تی چیز آرا۔ اگر مرچی ویڈیو مبوتی نا تو منی خیال آئی سرا تنقید بھی نہ بوت۔ ایشرا چو سمپل جو مئے لہتے گلوکار ہستاں، آ باز وشیں فیم آئیں زرتا۔ مرچی سوشل میڈیا وہدا مئے گلوکار اگاں یک گانا ہی جتا، کیسٹ شکلا ہر یک دکان یا ویلدا۔ مرچا مطلب ارننگ باز لیٹ بوتا، اگاں بوتا بھی ڈائریکٹلی نہ بوتا، باز تقریباً لیٹ۔ زیادہ نہ بیتا۔ زیادہ نہ بیتا۔ نوں تئی انسٹاگرام چی الگ ارننگ، فیس بک چی الگ انت تئی، اور باقی تئی یوٹیوب چی الگ انت۔ مطلب اے چیز ہستے کمو دیما شتا اے چیز۔ اچھا، بازیں بلوچاں وتی سوشل میڈیا توکا وتی واقعی پاکستان لیول ءَ، انٹرنیشنل یا نیشنل لیول ءَ، آئی توکا سجن چی پیسرا کیفے خلیل کہتی کہ اچانک ایشرا چانس ملے۔ اچھا، اے مبول کہ اچانک ایشرا چانس ملے۔ جی ہاں۔ کوک اسٹوڈیو ایک انچیں پروڈکشن ای، ویسے نام گرگ نہ لوٹ، ایک میں نام گرگ کوئی بات نہیں، کہ ایشی ءَ بازیں کسانا ہمودا چہ بنائینتا۔ ہمودا چہ بنائینتا، پرچا کہ اے یک انچیں پروڈکشن کہ مردم چارنت، یک انچیں پروگرامے۔ تو بس ایشی ءَ چانس ملے اور ایشی مو دومی جنک کی جو ریپ کا ہوا، ہوا۔ ہوا منی خیالا۔ ہوا وے، ہوا ہے، کوئی ہموڑے نام۔ ہوا۔ مت آئیوا کوئی انچی نام ہے۔ ہمیں بھی نام ہے۔ تو آئی ابھی ماشاءاللہ یک باز بڑے پلیٹ فارم ملے، ڈزنی ورلڈ توکا اگر یک فلمی کائے گی تو آئی جو نیٹ فلکس ابھی بھی آئی واسطہ آ یک گانے پلے کنگی، ریپ پلے کنگی، تو باز فائدہ بھی۔ اگر تو وترا نیشنلی یا انٹرنیشنلی ریپریزنٹ بکنے تو، جیسے کہ اگر تو ہما زبان وترا ریپریزنٹ بکنے جو ہما زبان دنیا سمجھی۔ بالکل۔ تو ایشانی فائدہ بیتا۔ حالانکہ مئے پروگرام ءَ یک ٹیمے ات بلوچانی، بچک ات کسانیں، ہما ٹیم من کہ ویڈیو بھی شنگ کتگا۔ من آئی ٹائٹل ءَ بولتگاں کہ ٹائٹل چے زبردست سنگر۔ مطلب جب میں نے گانا جتا، یہ رونگٹے کھڑے ہو جانا کہ بھائی، یہ ٹیلنٹ مئے توکا موجود ہے، لیکن آیا نا ہائپ نہ ملے بالکل بھی، حالانکہ آپ بہت بہترین وہ لیاری جو کسان ہیں جو ریپ جننتے، کسانیں ریپس نیا آیا، سنگر جو ٹیم ہے، سچی شری شری بچکا نام یاد نہیں میں بالکل بھی۔ اور مشہور بھی، اور مشہور بھی، شری گروپ مشہور ہے۔ یکے جو نعت جتگ بچکے گلاسز جنتا ہما تو نہ؟ نہ تو۔ انا۔ چلو، مرچی سرچ اش کناں، مرچی سرچ کنگ لوٹاں۔ بالکل۔ من بھی مرچی سرچ کناں، من ضرور شی ویڈیو پدا ری شیئر کناں۔ اچھا، تو ما گوشگ ءَ تی کہ بھائی مردم ٹرین بیگ لوٹاں، مطلب سوشل میڈیا کو کہ شی استعمال چون بھی۔ باز شریں حد تک ٹرین کنگ لوٹاں۔ اب باید یہ چیزیں نوں وت بسمجھاں کہ دنیا سوشل میڈیا سر یک ڈیجیٹل دنیا بنے تو سوشل میڈیا الہمی ضروری ہیں تی زندگی تا۔ ہاں، اگر آرا یک پازیٹیو طریقے استعمال کریں، نیگیٹیو بھی ہستاں، مگر چو نشہ گا وتی سرائے وہ مکن کہ حاوی ہر چیز ڈوزا زیادہ کنے، پتہ ڈوز زیادہ کنگ ترا لوٹی۔ واقعی۔ ہاں، تو آ چیزا چی آرا باید کم بکن۔ جب تو ایک پٹری سر رہے تو زانے کہ منی منزل کجام ہے۔ ہاں، کم ریسٹ کنگ ترا لوٹی تے۔ جب تو ریلیا سوار بے، بار بار ایک اسٹیشن کے کم ہلکا ریسٹ کا، مائنڈ فریش کا، پدا سوار بو۔ ہما جاگہ برو تی گولز اچیو کن کہ آ جاگہ تر رو لوٹی۔ اچھا، منی کہ کریٹیوٹی جو مردم کریٹ کرنا چیزیں، آ زیادہ تر پازیٹیو یوز کناں، بنسبت آیانی جو نشتگاں صرف چارا یا اسکرول کناں۔ بالکل۔ بالکل۔ تو آیان بھی اے چیا کائگ لوٹی، مطلب جو مچا ویڈیو بنائینگ ہرچ کسی ہے، من باز ایزی پلیٹ فارم ہے، باز ایزی پلیٹ فارم ہے۔ یک سنگتے ہستیں، فوٹوگرافر بھی ہستیں، ویڈیو ایڈیٹر بھی ہستیں، ویڈیو باز شوقی بنائینی، وشیں کیمرہ ہی کرا ہستیں۔ من گڑا گوشاں سنگت تو یوٹیوب والا چینل وتی پچ کن، ولاگ اسٹارٹ کن، یا ٹک ٹاک چہ اسٹارٹ کن، وتا یک فیم بدے، ما ترا سپورٹ کنے منگو۔ چی کہ مئے بلوچانی تہ اے چیز ہستے کہ یک دومی را سپورٹ نہ کن۔ اے چیز ہمیشہ ہست۔ اللہ، بازی کس سپورٹ کنا، بلے بازی کس نہ کن۔ بازی کس نہ کن۔ منی لہتے سنگت ہستیں، جب آیانا ما اسٹارٹ گوشتگ، جب پدا من ایشی یک جاگہ اسٹارٹ کرت، ما چارے ما دیما شتے۔ بس کس ضرورت نہ۔ منا ہر کس گوشی منی سونگ سرا بنائیں، نوکیں سونگ ریلیز بیگے، ما بنائیں۔ ہر چیزے توکا مطلب، ہاؤ ہیلپ کنگ لوٹی انسان ءَ، چی کہ ما نہ کنیں دگہ کئے کنت؟ وتی مردماں تئی جند دیما بوارت۔ تئی جند بہ ہیلپ کن۔ بالکل۔ اور من خاص کر میں جنکانی توکا میں ایک چیزے نوٹس کتا، انی نا، باز پیسرا کہ یکی باز شر گندگ کائیگی، میں توکا جنکانی توکا ایک المیہ ہے۔ بالکل۔ جب یک جنکی سیرے توکا یا آروسے توکا باز خوبصورت گندگ آئیگی، بالکل۔ باز شر گندگ آئیگی، ما اسے تنقید کری۔ چیا؟ کہ ما اے وڑ نہ ایں۔ کہ مارا رو تر سیٹسفائی کنی کہ اے وش نہ لگگ۔ وش نہ لگگ ءَ۔ پونی ءَ بیچاری، فلانی ءَ بیچاری۔ لیکن یکی اگر باز نارمل لگگ ءَ نا، تو ما باز شری چکا گپ کنی، چہ کہ آ مارا کمو وترا چہ مرچی ما شر لگی، مارا چہ کمو کمتری۔ تو سوشل میڈیا صرف ہمیں المیہ میں خاص کر میں قوم ءَ اے استعمال کتا کہ یکی کہ باز بالکل۔ بہترین ویڈیو بنائینگی، ایکچوئل آرٹسٹک ویڈیو بنائینگی کہ آرٹسٹ بھئی گندگ کائی، آئی سرا ضرور مردم تنقید کنا، لیکن آئی آرٹ سرا تنقید کت نہ کنا، بالکل۔ دگہ چیزا اٹیک کنا۔ بالکل۔ بلے یکے کہ نارمل، نہ لپ سنک زانا چیزے زانا، آئی چی کنا، آئی را اپریشیٹ کنا۔ بالکل۔ اپریشیٹ کنا۔ آئی را دلبڈی دیاں کہ بھئی اے دیما بروتی۔ تو اے میں توکا استی اور من بالکل۔ اگر وتی ویڈیوز نا بچارا، من نہ لگی کہ تو تنقیدی لوٹی کہ تو منی آواز نہیں۔ دگری آوازے۔ بالکل۔ بالکل۔ من تو صرف ایکشن کتا۔ تو بالکل بھی جواز پیدا نہ بی لپ سنگ توکا تنقید کنگے۔ چونکہ منی توار نہیں۔ لیکن انگا بھی جب مردم کنا گڑا من معلوم بھی ما بازی کسی جنے کنی بچن نہ گوشن بہن، میں آپ کی غم کی برابر کی شریکدار ہوں۔ مطلب انچو گوشگا دل گوشگا۔ راست، بالکل۔ تو شما، مطلب، چی جو سوال جوست بکنا خاص ہمیں سجی گپ و تران بیتا، لیکن ادا ایک بریک بزیرے۔ وش اتکی گلی چاروکا بریک انت، بریک انت چہ ساری کہ ما سوشل میڈیا جو میں بین سرحال آ، ویسے ما ایشانی بابت بھی زیادہ گپ کو چکی ظاہر ہے بری سوشل میڈیا تو ایشانی باز بلائیں نام ہے اور خاص کر مردم ایشانا پجا کارا۔ اور انچو کہ ما ابرائے تھی کہ تنقید یک باز بلائیں ذریعہ ہی وترا دیم روی کنگے۔ اور مرچی باندے استی باز کس وتی مارکیٹنگ ٹیم آ رہے، وتی پی آر آ را تنقید کنگے ہی پیسہ دے کہ بھائی میں سر تنقید کنائیں یا میں سر یک اجی سلے کمنٹ کنائیں تاکہ مردم کمنٹ بیچار اور کمنٹ چار کے واسطہ بیائے، پرچا کہ ما ہمیشہ گوشا کہ میں توکا یک عجیبی مائنڈ سیٹ ٹی کہ اسپیت توکا ما کسانی سیاہیں ٹکر غور کنی۔ بالکل۔ تو ہمیشی تو سوشل میڈیا پازیٹیو استعمال، ما اگر بچاری مرچی باندا بازی کساں لوگا بزنس شروع کتا اور یہ بزنس ہے زیادہ تر فائدہ سوشل میڈیا انچے نہ مل لگی اور لاکھوں روچی کمائنگا۔ شما بھی انچے مردم زانتا، خاص کر بلوچانی توکا جو یہ بزنس شروع کت گئے سوشل میڈیا تھرو۔ بالکل۔ بلوچانی توکا ایشن کہ مرچاں میں فیمس سک زیادہ ہستیں بلوچی گودے میں، بلوچانی۔ آئی توکا جو انسٹاگرام توکا، فیس بک توکا جنک جو میں لیڈیز ہستے، فیمیل ہستا، آ جب پیجز بلائنا گڑا ہمودا چی وہ لوگے توکا نشتگا ارن کنگا۔ اور یک مزنے، مطلب کہ سک باز مزنے پلیٹ فارم ہستے تئی سوشل میڈیا کہ تو لوگا نشتگے یک جنی آدمی ابھی بلوچی کہ اور باقی سجے علاقے نی توکا دیا گئے، باقی شہرانی توکا جیسے تئی اسلام آباد، لاہور تک رہو گیا۔ میں سوٹ اور باقی بلوچستان چے نشتگا ہم دچے آن لائن ٹرانسفر کرنا تئی عمان اور باقی تئی دبئی، تئی بحرین، در ملک توکا ایشی ریٹ سک باز آئی ہے۔ اور اے ادا چہ کسانے ہاں۔ معلوم بھی نہیں ہو۔ آ، نا معلوم نہیں۔ اور اے ہاں پدا ہستے نا۔ جب تو بزنس اسٹارٹ کنے، آئی تو کتر فائدہ سوچے گی ہے نا۔ گڑا لوگے توکا نشتہ یک کسانے شہری تا، اودا انٹرنیٹ بھی نیستے، باز مشکل سر پی ٹی سی ایل چلی تے۔ آ اودا چے، آ اچو زیادہ ارن کنگا پیسہ وغیرہ۔ اور باقی یک سوشل میڈیا انچے مزنے پلیٹ فارم ہے، اودا تو ہر چیز بہا کت کنے وتی۔ بالکل۔ اور باقی مرچی تو گندگا یکے سستا بازار روگا، لیڈیز وغیرہ یوٹیوب چینل پیش دارگا اور یوٹیوب ذریعہ پتہ لنک کنتے کو جاتے۔ بالکل۔ مسترین پلیٹ فارم مرچی ایمازون۔ ایمازون سرا چون مزن کار کنگا۔ مرچی پاکستان تا ہر ایوڑے مردمی ہستے کہ ایمازون تا لازم کنگا۔ مارکیٹنگ نہ کنگا۔ مارکیٹنگ شری چکا بیگ۔ ایمیزون تا کنگا ہے، جیسے کہ تئی فوڈ پانڈا ہے، اودا بھی تئی لیڈیز جو آواز فوڈ پانڈا بھی بیت۔ انا۔ مطلب، آ نشتگا۔ تئی سوشل میڈیا ہے حساب ہے۔ ایشان تو میں چینل مارکیٹنگ کرنے اچھا خاصا۔ انا، انا۔ مطلب کہ یکے لوگا نشتہ دنت سوشل میڈیا باز۔ اور منی خیال اے جو ما ایپس یوز کنیں تو اشی توکا فائدہ ہمشی کہ اگر تو وترا جیسے کہ شما ٹک ٹاک کنی، شما انسٹاگرام بھی یوز کنے، ٹک ٹاک بھی آئے نا، ادھر شیئر کنے، نی شما سمجھو کہ فالوور بڑھتا، شما آلریڈی برانڈ جوڑ بھی۔ بالکل۔ تو مردم شمارا اپروچ کنا۔ اے منا سمجھانے کہ مردم شمارا چون اپروچ کنا ایڈزانی واسطہ یا سوشل ایڈزانی واسطہ۔ شمارا کدی کسی اپروچ کتا؟ منی اکاؤنٹ ہتا، بزنس اکاؤنٹ ہوتی اٹیچ کن، بلے مانگتا ہو نوٹیفیکیشن باز آتا اے چیزے واسطہ۔ بلے نوں اے ٹائم اتکا، اے ٹائم میں پیپر اسٹارٹ ہاں اور یونیورسٹی ایڈمیشن ہم اسٹارٹ ہاں۔ مطلب ما وت ایڈمیشن کمیٹی ءِ حصہ ہیں۔ خاص کر ٹک ٹاک ءَ بھی بیچارہ من، انسٹاگرام بھی زیادہ فالوورز نیستی، بلے آیا نا ماشاءاللہ۔ بالکل۔ مل لگی، کمرشلز مل لگی۔ مین چیز تئی فالوورز نہ ہیں، مین چیز تئی لائک نہ ہیں، مین چیز تئی ویورز ہیں۔ ویورز تئی چکا حد تک رہے۔ ویورز بھی نیستی زیادہ۔ ویورز سک باز ہیں۔ تو تئی ٹائمنگ ءَ کلیئر بہ کنا، ہر چیز ءَ یک ٹائم بیت ہیں۔ ٹک ٹاک ءِ توکا ہم ٹائم ہستے، نوں بگوشانے تو سجے فیمس ما منی کلا ما نندگ ءِ فائدہ نہیں۔ سوال پروگرام۔ مطلب آ یک ٹائم ٹو ٹائم ترا دیگ لوٹیت ہیں۔ تو آئی وجہ پتہ تئی ویورز چست بیر منتے ہیں۔ ویورز زیادہ با وت ٹک ٹاک ترا نوٹیفیکیشن دائیں چیزیں واسطہ۔ جب تئی ہر ویڈیو سرا ویورز کہتے ہیں۔ ما زیادہ انسٹاگرام بھی اگر بچاری، جو منی فالوورز ہیں، جو منی ویو ٹائم یا زیادہ بھی، جو منا فالو کن گیا، آئیں کمی، لیکن آ ماشاءاللہ نی برانڈز کن گیا، کمرشل کن گیا۔ نی منا انگا تک اے چیز سمجھانے کہ ایشی طریقہ چی ہے اور انگا تک منا اے چیز نے ایشی فائدہ تو چون زورت کنے۔ حالانکہ اگر مارا کسی اپروچ بکا یا کنتے بھی منا رہے کہ تو میں تو مسئلہ ایشی نا کہ میں چون ابر بکنی۔ چونی بکنی؟ ما ہمے کمو ما اے سسٹم میں دماغ ءِ توکا نیستی۔ تو مطلب بھی باز برے ذریعہ بیکا کہ تو وت یعنی ایڈانا شیئر بھی، بعضی کس ماسک ءِ توکا کایاں، پردہ ءِ توکا جنین کایاں، جو وتی سوشل میڈیا ہائپ کنا۔ جی۔ میں یک سنگتے است کراچی یونیورسٹی ءِ، آ ہم ہمے ایڈانی تائیں۔ بازیں ایڈے۔ حالا منی جندا آئی ءَ چہ لوٹائینتا اے چیزا رو، من گوشتا، مشتا اے چیزا تو باگن اگہ دو نمبر ہے۔ ہاں۔ شی سمیل وغیرہ، گوشی من ترا نہ گوشتا بزوری، من وتی پیسہ یار اودے چہ زرتا من ایڈ کتا۔ دے مردم حال و کم سے کم دا کہ اشرا من کنگا، اشرا مزور۔ اللہ۔ تو دگہ کسی کا آرے مزور۔ اچھا، منی سر مسئلہ پتہ چی میں تو کا، جب بلوچ برانڈز، چاہے من سلام کنا بلوچانا، چاہے کوئی بھی بی بی، ما بازیں کساں دیتا، بلے بلے برانڈزاں دیتا، جو اولی برانڈز بیتگا، اینا بھی دیتا۔ جب وتی بلوچاں اپروچ کنا ماڈلنگ کے واسطہ، تو شاں بلوچ، مطلب ما جب بلوچاں اپروچ کنا تو آئی را بلوچیت واسطہ دیاں۔ ایموشنلی بلیک میل قوم واسطہ کار بکا بھئی، قوم واسطہ دیما بیا۔ میں برانڈاں اگر تو گورا کنے مردم گندا تو قوم یک باز بلائیں کاری کو۔ اور ہمیں مردم جب دگہ ذاتانا زیرا جب کہ کا یعنی مشہوریت آو تو پے کنا۔ آئینا پر ڈے پے کن گیا۔ اچھا، ما صرف قوم واسطہ جہاد بکنی، آئینا حق نیستی۔ تو اے چیا چوشی ڈبل سٹینڈرڈ مردماں، تو ایشانا من یک رندی کہ میں کرابر بھی تو قوم منا نواری، منی محنت منا واری نا۔ بالکل۔ تو ایشی تو چی سمجھے، من بازی کس دیتگاں اور من بازی کساں انگا بھی زاناں جو بلائیں بلائیں ٹک ٹاکرز ہیں نا، مفتا کار کنیں۔ ٹک ٹاکر، بلائیں ٹک ٹاکرز ہیں مفتا بھی کار کنیں تو، اور ہما جو میں کرا مطلب دگہ ذات والے ٹک ٹاکر ہیں، آیا نا باقاعدہ پے کنگا ہیں۔ پے کنگا ہیں۔ بلوچی ڈریس گورا دیا گیا آ رہا، اور باقی جو میں فیمیل اور میل ہے، دوئیناں گورا آیا نا بھی پے کنگا۔ پے کنگا۔ اور ہمدا یک بلوچ یک نا اشتاری نا گڑا آئیے پے نہ کنا، یہ باز غلط ہے۔ اچھا، یکیں اسٹیج اس رکھائنتے ہیں اور یکیں شو آ اور یکیں ٹائم آ آئی را زیادہ ٹائم دیاں۔ آ پے کنگ بھی، یہ ایموشنلی بلیک میل کنگ بھی۔ تو گڑا ذہنیت بچار نا، میں بلوچانی ذہنیت گڑا انچوش میں، یعنی کہ میں تعریف پسند ہے۔ بلے تعریف پسند ہے اور پتہ ہمیں مردم دلگران بیتے کہ من نہ آئیں، من نہ پے بیت، نہ چیز بیت، من مفت خود اچھی بیاں۔ اچھا، جو ہمائی اسٹیج سر آئیے زیادہ اہمیت دیگ بیتے، جو دگہ ذات والے، اور تی بلوچ را آوے دیگ نہ بیت۔ حالانکہ آ باز خوبصورت ہے، تئی لہذا اتی کلچر مطابق آ باز خوبصورت۔ اچھا، کلچر برانڈ شما ہے۔ اگر کلچر نامہ بگری، ہمے کر بلوچی برانڈز آں، ہمے کر گدانی برانڈز آں یا جیولری باز کس چے کنگے، اگر شمارا بلوچی تے نام پری تو کلچر برانڈز کیا؟ میں بلوچ زیادہ تر بلوچانی فیس زانا۔ بالکل۔ ترا زیادہ تر تئی قوم زان۔ بالکل۔ منا زیادہ تر بلوچی قوم زانتی۔ من گوادر برواں پنجگور منی پیمی جنکانا زیادہ تر، لیکن جب تو وتی چیزانا ریپریزنٹ کنگے، یعنی کہ بلوچی ریپریزنٹ کنگے، تو آئیے جو کیری کنگ یک بلوچی ءَ را کہتی۔ ہاں۔ اچھا۔ بلے ہمدا ہما مردماں جو اے کارنت، آیانی فینز نیایاں اے ٹائم، ایٹ اے ٹائم، اے ٹائم سجے بلوچ کایاں۔ بلوچ اور کایاں۔ کمنٹس بھی سجے بلوچ ہیں۔ اور کمنٹس بھی سجے بلوچ ہیں، اور تنقید بھی کنگا کہ اے مردم چی اتکگیں اسٹیج سرا۔ بالکل۔ ہما مردم را بیار، ای فین بیت ہیں، دگہ فیسٹیول یہ بیاری، دگہ چیزی یہ بیاری، مطلب دگہ روچی بیاری، مگر اے روچا صرف بلوچ بنت ہیں۔ صرف بلوچ بنت۔ وتی جندے قوما اے ٹائم کلچر سپورٹ ریپرزینٹ کنگا ہے نا۔ وتی کلچر ریپرزینٹ کن اور تو وتی ہما جو تئی نوکیں آؤکیں نودربرے سوشل میڈیا اتکا، آرا وت دیما بیار۔ آئی دل خوش بیت ہیں۔ اے باز تو سگی گپ۔ میں، ماشاءاللہ میں ظاہر ہے کلچر پروگرام جو انٹرنیشنلی بو، میں چینل بو، بالکل۔ فرسٹ ٹائم میں چینل یرا کوریج کو کلچر پروگرام۔ تو ایشی انچی رنگ دگہ مردم اویئر بیتا، یعنی کہ دگہ چینل بھی اویئر بیتا کہ بھئی بلوچی کلچر ایشی پیسرا تو ہر گاڑی پترینتگے، جی۔ پیسرا الگ یک سلے گپے کت کہ چی اڑے، او اڑے۔ ایشی انچی رند مردمانی لینگویج پتہ چلت، آیانا اے بھی پتہ چلت کہ بلوچان تو سیلیبریٹی بھی ہستاں۔ بالکل، بالکل۔ اچھا، مزہ ابر چی ہے؟ جب اے دگہ چینل آ کوئی بلوچی کلچر پروگرام بھی جو کہ بھی آ اپروچ کنا کوئی انچی بلوچانا کہ بھئی آیانی پرسنالٹی بھی مردم بلوچانی تو کا نامداری مردم بھی گپ و ترانے تو کا ایک بلوچی پرسنالٹی بھی۔ اور جب میں وتی مردم کوئی ایونٹ کنا، خاص کر ہم مردمانا اپروچ کنا جو بلوچ نیا، بالکل۔ اردو اسپیکنگ آ، اردو اسپیکنگ۔ آئینی چال، ظاہر بھی آئینی الگ یک باڈی لینگویج، میں بالکل، الگ یک باڈی بالکل۔ لینگویج، آئینی الگ مردم پجا کرا، مارا الگ مردم پجا کرا۔ آئینی مثال کے طور پہ لاسٹ ٹائم من یک ایونٹ شتا، من ہوسٹنگ کن گئے تھا۔ سجیں چیز الگ، باز بلائیں بلائیں نام، لیکن امکر یعنی کہ اتکو دگہ ذات بھی ہستاں، ظاہر ہے، بالکل۔ ہما برانڈر بھی شما زانے اپروچ کو زیادہ دگہ بالکل، ذات نا بالکل۔ ویلیو داتے۔ لیکن شما یقین کنے، 3000 کراؤڈ اتا، 3000 انچ گیش مردم اتا۔ 3000 انچ گیش مردم کئی واسطہ زیادہ آواز توار کن گئے تا جو میں بلوچی ٹک ٹاکرز ہیں۔ بالکل۔ باقاعدہ نام گر گئے تا اور سجین انچ زیادہ سجی سنگر اتا عروج فاطمہ یا بھی۔ جی، بالکل۔ عروج فاطمہ تو پہلا منا نامی کو کہ تو بزاں بکا کہ من بلوچی پہلا جنین سنگر ہم۔ ای براتا۔ من کو تو کجا انچ بلوچی پہلے تو وہ بلوچ نے۔ تو بلوچی سنگر چون بھی تو کشمیری ہے۔ تو عروج فاطمہ بلوچی نہیں بیسیکلی۔ واقعی؟ واقعی، ایک کشمیری ہے، ایک بلوچی گانا جاں۔ اور مزنی ابرے کہ میں بلوچ، ہمدا میں بلوچ مارورا جب دگہ قومے جب میں گانا چاہیے را آ کنا۔ اور ہمیں گانا میں وقتی مردم ہے، وقتی مردم جنا ہے نا۔ آرا دیما نہیں آرا دیما نہیں آرا فیس ہی نہ کرنا۔ تو من آئی ما، آئی براتنگ ما بحث کو منگو یکی تو یہ بلوچ نہیں۔ دومی، اے بلوچی پہلا اولی جنین سنگر نہیں، میں بلوچی سنگر ہستاں، آئینی جگہ موجود ہے۔ تو خیر، ما یہ صرف نارملی توار کو۔ لیکن یہ پورے کراؤڈ کہہ رہا توار کنگے تابش۔ تابش۔ بلے۔ یک برانڈ ہستے، آئی جب کناتگا سنگر بازیں نہیں آرتگا۔ مطلب کہ جو میں کلچر ڈے ہے، ما شتگے تا جاگہ، ہمدا کراچی توکا۔ جی۔ اودا سجیں کراؤڈ تابش توار کنگا بوتا۔ بالکل۔ اور باقی آیاں سجے ٹک ٹاکرانا جو استی بلوچی گد گورا داتا۔ تابش حالانکہ وتی کلچر تا وت آتکا۔ جی، آ برانڈ آئی گد نہ داتگا۔ تابش خالی انوائٹڈ بوتا سنگنگ واسطہ۔ جی۔ باقی سجے ٹک ٹاکر سیڈا اشتاتگا۔ سجے ٹک ٹاکر اسٹیج سر اشتاتگا، آواز خالی تابش ناما بوتا اور پورے کراؤڈ ناچا بوتا یہ گانے۔ اور میں جندہ ہم آواز تابش داتا۔ بچانا۔ اور میں ٹک ٹاکرز اگر بگوشاں کہ ماڈلنگ شروع بیت کہ ٹک ٹاکرز اتکاں۔ اودا جو میں مشہور کوئٹہ ہے، بچک مشہور جنگی۔ چلو کوئٹہ ہے کائن تے سمجھا کہ تھے، باقی قوم نے تو کار نہیں، آئی فین فالوورز ہم نہیں۔ ٹک ٹاک تکا یکی چلگیں بلوچی ڈریس، یک بچکی اور آئی جنین گونے۔ نام ہے نگریں، ٹک ٹاکر مزنی فیم ہے، منی خیال پنجابی ہے۔ آئی ء بلوچی گد تو گورا کتا، آئی ء یک اسٹائل بلوچی گدے تا ہر ٹیم واسطے وتی ناڑا جالا چ کشی۔ مطلب، اے یک آئینی اسٹائل ہے، بلوچی گدے توکا۔ اے بچکا را من زانگے ہاں، ہمیں مجھے جنین وتی جنین گوما، جی ہاں۔ اچھا، اے بچک بلوچی نہیں؟ انا، اے بلوچی نہیں، پنجابی اسٹائل۔ اور شکر ایشاں کو بلوچی نہیں۔ ایشی مطلب کہ یک بلوچی گدے توکا تو چی مارا شو کنگا ہے؟ اچھا، اے شکر ایشاں کو بلوچی نہیں، جبکہ منی بچکا من وت شرمندگ بیتاں۔ کہ بھئی بچکے، ظاہری بری میں بالکل، وتی میں تو کہوں اے بھی نا، میں بلوچی اے بھی، اور اے زانتکاری ہے توکا اے چیزا کا۔ لیکن اے بھی غلط ہے کہ شما اگر وتی قوم آرا ریپریزنٹ بکنے، بلے میں بچک وتی قوم آرا، لیکن بیسک اے ٹاپک کے وجہ ہمیشہ، اے گپ و ترانے وجہ ہمیشہ کہ جو میں قومانی برانڈز ہیں، جو بلوچ برانڈز کشاں، اپروچ بکناں کوئی بلوچانا، چاہے ٹک ٹاک بہ بی، چاہے انسٹاگرام بہ بی، چاہے یوٹیوبر بہ باں، چاہے کجام ہم پڑے، کجام ہم جنک یا کجام ہم بچک بہ باں، بلے آئینی توکا بلوچ بہ باں۔ اگر بلوچ بھی گڑا ظاہری بری تی قوم میں مردمی اگر صرف بلوچ، بلوچ بلوچ را گندی زیادہ متاثر بھی۔ بالکل۔ من ایک بلوچی جنک را گنداں، ما یقین کن پی ٹی وی اودن چی اگر کوئی میوزیکل چیئے کہتے تو اکثر ما گندی نا انچو رستم لاشاری میوزک ہم۔ جی۔ انگریزاں یا انگریز ٹائپ جنیناں جو باز اچھا شر پرفارم کن گیا، لیکن زیادہ وہ متاثر نہ بی، مارا پتہ ہی میں نیا۔ لیکن ہمدا یک کسانیں سنگرے اتک، آئی ءَ جو اسے بلوچی گانا جا، بابل سیرے۔ بابل سیرے، جی ہاں، سک وش جاتے سجے کراؤڈ، مطلب جو سک مشہور بو سوشل میڈیا توکا یہ منا گانا۔ معلوم نہیں، یہ تو کجامی ءَ گوشگا ہے۔ لیکن من جو گوشگا، اود ایک ڈاکٹر جنینے، جنکے، جنکے ڈاکٹر بلوچی۔ جی۔ آ جنکے لپ سنک کن گیا۔ آپ کوئٹہ توکا ایک ایونٹ بیتگا، تو ہمارا قدرتی ہمارا دوست بیگا لگ گئے۔ گو اے بلوچی جنک، آئی گو، ہو، اے ڈاکٹری بلوچ جو پی ٹی وی ابھی اتکا بیتا، منا قدرتی اٹریکٹ بیتا جنک۔ حالانکہ ایشی بدل اگر دگہ جنکے بیتی، منا اٹریکٹ نہ بیتا۔ تو مارا اٹریکٹ ہی وتی قوم کا زیادہ تر، چہ کہ ما وتی قوم آرا اگر ٹیلنٹ چاری، ہرچ قومی بھی، دنیا توکا ہرچ قومی بھی، وتی قوم ٹیلنٹ آئی را زیادہ اٹریکٹ کن، چو شما ماشاءاللہ۔ بلے آ جو بلوچی برانڈ آ، باید وتی جندے قوم مردم بیارن دیما۔ بالکل۔ ہما جو ٹیلنٹڈ مردم آ، دلگران با وتی ٹیلنٹ قدر پتہ وت نہ زاناں، وترا پشتا گندینا۔ بالکل۔ یہ چیز ہمیشہ کہ آیانا تو وت دیما بیار۔ آیانا پے ہم بکا، ایش نہ آیانا قوم لالچ مدے، آیانا پے ہم بکا۔ اچھا، مرچی بندے لالچ دے گا کہ بھائی ما شمارا مشہور کریں۔ مشہور کریں۔ یہ چیز جو نہیں کھلے مشہور مطلب، ما شمارا منا کندک کو جات۔ من یکے انچو آفر دا۔ اکر سال منی وہ بالکل سب ضائع۔ من آفر داتی، منی وہ دل تو پشلی بیتا، من گوشی بچار، ما جب تی پکچر آ، جبکہ منی فین فالوئنگ آلریڈی زیادہ ہے، آئی بزرگ پیج کا فین ہے۔ ما تی پکچر تی پیجا جنی، ترارا یک فالو چی، ترا یک مشہوریت ملی، من گو منا مشہوریت ملی۔ منا، تو منارا امی ابرا گوشگا کہ من تئی برانڈا گورا بکناں، مردم آ برانڈا بچارا کہ مالک ء گورا کتو، تو گوشگے مالک ء من ترا مشہور کناں۔ اے جو پیسہ کا چینل مینل کار کتے مفتا کتا، مطلب ما مشہور نہیں ہاں۔ تو اے چیز بینت کہ مارا اے چیز بھی دعویٰ کنگ بی۔ اچھا خیر، دیم شما مر بگوشے، دیم شما چی یوٹیوب چلائنگ ء کوشش کرے کہ یوٹیوب بارے سوچ کنگ ء نہ ٹک ٹاک توکا اگر شما دیما روے چون روے، اے وتی سوشل میڈیا نا چون استعمال کنگے کوشش کرے؟ میں سوشل میڈیا ٹک ٹاک تا جو استے ما وتی ہیش ٹیگ داتگاں اور میں ہیش ٹیگ الحمدللہ 5 ملین شی ویورز چست بوتا اور نو سلمان ہم ناما چے کہ بنائتا، ایشی منی خیال 1 ملین بوتا۔ ملین چون باؤں؟ الحمدللہ، ڈبل فیس، کاپی پیسٹ۔ تو ہمیں وجہ بوتگا۔ تو ہیش ٹیگانی وجہ منی خیالا ما کمو ہنگا دیما رہے۔ لہتے ویڈیو یکدم چست بی، لہتے ویڈیو کمو ٹائم چے، مطلب 2 گھنٹے تا 500 لائک رہن تین چیز، اور لہتے ویڈیو گھنٹے یہ توکا ہم 500 برز رہا۔ اور مطلب 20 منٹ توکا جو ہستیں تے ویورز 2000 ہم شوت کنا۔ 20 منٹ توکا 20 ویوز ہم بوت کنا۔ ایش آئی ٹائمنگ گما کارداری، یک یک ویڈیو گما کہ انسان را کجام ویڈیو دوست بیتے۔ ٹک ٹاک ہم سرپدیں چیزر کہ اے ویڈیو کمو فالٹ ما۔ تو شر ایشرا دیما مبر۔ میں تو کہ یکی تا ایشی لپ سنک غلط بو۔ تو ویڈیو نشوت۔ نو ما نشتگم ویڈیو چارا، ما ایشرا چارا۔ منا زار یکی پیتے موشا تی لپ سنک غلط تو چیا پوسٹ کتا ایشرا۔ یار ویڈیو نہ بوتا، مگو تو بگوشتی ما نوکے نہیں بنا۔ آئی تئی شکل ما شکل جوڑی۔ ہاں۔ تو مصیبت ایشیں کہ اگر اچھا، ایک ابرا پورا کرنا۔ نو ما یوٹیوب سر اتکے گئے، ولاگ ہی ہستے ہیں، ولاگ اپلوڈ بھی کرنے گئے، ولاگ بنائے گئے بھی۔ انشاءاللہ یوٹیوب نو اسٹارٹ کریں۔ ٹک ٹاک فیما ہم زوریں، ادا ہم کاریں۔ اچھا، بعضی کس انچو کرے کہ ٹک ٹاک وتی، ٹک ٹاک کا وتی جب تک ترا فیم نہ بیتی تو یوٹیوب ڈائریکٹ شوت نہ کنے۔ یوٹیوب اے چیز ہستے تو 5 سال ہم بجا یوٹیوب ترا فیم نہ دنتے۔ ترا اودا فین فالوورز ہی ہستے، ہرچی ٹک ٹاکرز ہیں، ایشانا الگ الگ ہستا۔ بازیں مردم است تی ماہ سب گرے، آ 5 ماہ تا چچو پیسہ کمائے نگے۔ یک شو یہ تو کشتا کہ ترا جست کنگ تو تی منتھلی ارننگ چی، پاکستانی دو الٹو۔ حالانکہ کمی نہ گوشگائیں، ہمیں نوکیں ماڈل بلے الٹو جو من باز کساں دپا اشکتو گوشی بڑا چڑھا کے گوشانی کہ ایکر پہ راست گوشا۔ باز پیسہ کیا؟ پیسہ حدا چہ زیادہ ہے۔ 1.3 ملین یک اور پتہ منی سلمانی خاصیت ہے، میں phone following out of country بھی ہستے ہیں، تی بحرین ہستے ہیں، عمان ہستے ہیں، دبئی مردم چارنتے ہیں۔ بے شک۔ اے ہستنتے ہیں، یہ کہ اچھا، باقی اچھا، در ملکی زیادہ تر پاکستان توکا اگر چاراں اور بلوچی چہرہ زیادہ چاراں۔ ہاں۔ زیادہ چاراں۔ ہرچ بچکی، ہرچ جنکی کہ چاراں فین فالوئنگ اگر بلوچ ہے تو در ملکی زیادہ۔ در ملکی زیادہ۔ در ملکی عمان ہے، منا سلمان سک باز۔ تو اودن چی بھی لاتے آفر کاینت کہ بھائی بیائے شمارا عمان پیش داری۔ چوش بازیں اتکا۔ اندے یکی روکات من گوشی بیا اود سوری ہستیں سیلی ہے، مگو نا۔ منی وانگ خراب بیت، سیلی سورا نند، من سے سپلی مفت خود چیا برو۔ شرطے منی ڈگری کلیئر بی، من نور روانتے۔ اے چیز ہستا، مطلب، میں تو جیسے کہ میں تو کوئٹہ توکا جو ہوسٹنگ کنا آرٹسٹ ہاں، خاص کر مردین ہاں، انچو متاثر باں جو عمان یا خلیج نشتگاں اے باقاعدہ یعنی پوریں چیا چست کناں، ایکسپینسو چست کناں، اودا برنتی، چکریننتی، ورگ چہ گفٹ، اے بدی کارا ادا۔ بالکل۔ مطلب، اے تو باز بلا ریسپیکٹ دیاں خاص کر۔ بلے ٹک ٹاک ءِ فیم ایش انت نا، من سلمان منی خیال ءَ پنجگور علاوہ گوادر ءَ یک رندے شتگ ات، من وانگ ءَ جی ڈی اے ءَ۔ 23 روچ نشتے پدا منی جست ءَ۔ ما چارے وش نہ گوادر۔ نوں ماشاءاللہ باز وش ایں۔ ہاں، مارا گوادر، گوادر۔ مطلب آل اوور بلوچستان ءَ یک آواران ڈسٹرکٹ جو ہستیں، آواران ڈسٹرکٹ ءَ یک مشکے جاگہ ہستیں۔ مشکے چہ ہٹ کے ما کوہانی بچا یک جاگہ ہستیں۔ آودا تک میں ٹک ٹاک رواں اور آودے مردم گوشاں کہ ہاؤ، نی میں اشارہ کو واقعی من تو فیمس ہے۔ کہ آ جاگہ تک شتا، اودے نیٹ سروس اویلیبل بھی دینے۔ گریشگ سروس ہے، گریشگ جاگہ۔ گریشگ جاگہ مچھی باندا زیادہ تر مردم ہمیں چیز استعمال کرنا نا۔ بالکل۔ یوٹیوب بھی باز کم بیتا نہیں، من کلا ایشیا زیادہ، ٹک ٹاک زیادہ۔ ٹک ٹاک تو ہر کوئی عام ہے نا یوز کرنا۔ اچھا، جو ٹک ٹاک کے مزنے یوزرز تھا، سجی نا مطلب یوٹیوب زورتا۔ یوٹیوب زورتا۔ ہاں، ہر مردم ہستیں ٹک ٹاک چے شتا، مطلب وتی پوری پرسنالٹی چارگ لوٹا تو آپ یوٹیوب فالو کرنا کہ اور پدا بلے تو ہر پیمے ولاگ بنائے۔ ہاں، تئی مرضی، ہر وابا چے پاد کئے، دیم نہ شودے، چہ پیش دارے برش کنے، دیم شودے، ایشانی ہمیشہ سجی نہ دی۔ گیشتری مردم ہمیشہ سپورٹ کننتے۔ ما تو وابا چہ پہلا اگر پاد بھی آئی، پہلا لیپا توپی کنی۔ اور باقی پدا کمبلا پر دی، پدا پاد ما وتی بلوچ را خالی ہمیں گوشے یوٹیوب آ بلوچی پر مکن۔ ہاں، اگر دیما روگ یوٹیوب ترا ہمیشہ اردو اسپیکنگ باز ضروری ہیں تئی توکا۔ آ چاہے ٹوٹا پوٹا بیتے ہیں، چاہے آ پورے شر صافیں اردو بیتے ہیں۔ اور لاتے مردم ہستے چیزیں کنگا۔ بلوچی ہبر کنگی نہیں یوٹیوب توکا۔ تو یقین کا کامیڈی گپا کنے، اگر میں یوٹیوب باز بلوچانی کامیڈی چارا، یکی تو ما فالو بھی کتگا جو ما یہ باز من بچکا من بیال بھی تو میں کہ یوٹیوب بنانا بند کو چے کیا واقعی بقول تے یہ فالوور نہ ملے، نہ ملے تبھی۔ چے ٹیلنٹ، من ناما نہ زاناں، انشاءاللہ یک روچے تی پروگرام ءَ ناما ضرور مینشن کناں، لیکن ہمے ہبرا نا کہ تو جب بلوچی ءَ کرے تو صرف تر بلوچی چاری، لیکن ہمے ٹیلنٹ ءَ تو ریپریزنٹ بکن، تی ٹائٹل بلوچ بہ بی۔ جی۔ تی ٹائٹل بلوچ بہ بی، لیکن جب ما جیسے یک مثال کے، مثال ہبری جب ما پاکستان ءَ چی ڈن روی، تو مارا گوشا پاکستانی۔ بالکل۔ تو اودا ما جو بھی کاری کنی، ما ریپریزنٹ کنی وتی ملک ءَ را۔ بالکل۔ لیکن اگر ما ٹائٹل بلوچ ایر کنی، تو ما ریپریزنٹ کنی وتی قوم ءَ را۔ نی وتی قوم ءَ را ریپریزنٹ کنگے واسطہ ہما قوم زبان ءَ ضروری، جو ہما قوم ءَ دنیا سمجھی یا دنیا زبان ءَ سمجھی۔ اچھا، خیر، یک اسٹوڈنٹ ہی، جیسے کہ شما ماشاءاللہ چی گوشنت، کرمنولوجی۔ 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 Simple criminology. ایشی پکا میم ویم بنی تھی۔ لیکن ایشیا اے بلائیں سبجیکٹ جو مردم دپا بھی نہیں تھی۔ ایشی توکا محنت شما کنگے، ماشاءاللہ یک باز بلائیں سبجیکٹ ہی، خاص کر ایشی پریکٹیکل من کے باز خطرناک پریکٹیکل با۔ اگر ایک ڈاکٹری، ایک میڈیکلی پریکٹیکل اگر خطرناک بیت کنا، من بھی یک وقتی بیتا جب سائنس زرتگ، منی دماغ لی پوگل کشت۔ تو باز بلائیں دلی لوٹی، خاص کر۔ تو شمے توکا زالبول اسٹوڈنٹ بھی ہستا؟ جی، جی۔ سب انسپکٹر مطلب ہماری کلاس ہے توکا جاب لیس خالی من خالی منیشا۔ باقی منی کلاس توکا منا وتی کلاس توکا سب انسپکٹر، ایف بی are, اے سجی ہمیں پوسٹ آئی سرا۔ پرچہ کہ کرمنولوجی ءِ توکا زیادہ تر مزنیں ایج والا زیادہ کاینت، چیا کہ آ وتی پوسٹنگ ءِ سرا ہاں، پدا جب کرمنولوجی وغیرہ زورنت، آ ادا چہ پاس آؤٹ بنت، آ پوسٹ جو استیں سک باز بڑی تے رینک ءِ زر۔ مطلب اگر کوئی یکے ایس ایچ او ایشیا کنتی دیما در کے وتی ڈگری کو تے ڈائریکٹ ڈی ایس پی واسطے ایلیجیبل۔ من کا جنکانی واسطے زیادہ، اپورچونیٹی باز ہیں، پلیٹ فارم سک باز ہیں۔ چونکہ پاکستانی جنین اے فیلڈ ءَ باز کم رونتی یا رونتی۔ یا کم رونتی؟ نہ، ایشی توکا سک زیادہ ہیں۔ میں کلاس توکا منی خیالا شش جنک استاں جو کانسٹیبل ہیں اور یونیفارم میں گوما کاینتے۔ ایشانی پرسنالٹی بھی اور انچو بھی۔ کدی کدی مارا ترس یک یک ماشاءاللہ باز شریں نا، مطلب کہ کیوٹنس آ۔ یک یک جو ہستے نا، بالکل ڈینجر طریقہ ریمانڈ جنا۔ ریمانڈ والا۔ ہرچ کاری تی چہرہ توکا ضرور وتی فیڈ بیک۔ ہرچ کاری کوئی نہ کوئی فیڈ بیک دا۔ اگر ما فوجیاں بگندی، آیانی مردین فوجیاں اگر ما بگندی، یعنی پرسنالٹی ایک دم دبنگی الگی۔ اگر ما کرمنل ءَ بگندی، ما ترسی خوف بھی، لیکن یعنی چہرہ توکا ظاہر بھی کہ کرمنل ءَ۔ تو اے چیز ہستے کہ ہرچ کاری تو کنگے، آئی تاثرات تئی دیما ضرور کاینتی۔ لیکن بعضی انچیں اسٹوڈنٹ ہیں جو اگر پلیٹ فارم ملی تے اور مشہور ما تو سنا چہ پیسرا زی یک باز زانکاری مردمی رمضان بامری شما سجے زانی، ماشاءاللہ باز۔ یونیورسٹی میں بلوچ ہے نہیں، مطلب کہ بلائیں سپورٹر ہے، بیک ہے۔ آ جو ہستے بلوچ نے ریڑھ کے ہڈی ہیں کراچی یونیورسٹی۔ کراچی یونیورسٹی تو اما جی میں پروگرام آت کو، آئی باز بہترین ہبری کو کہ مردم جب ترا جست کنا گڑتی گاڑی، بنگلہ یا تی دولت بارے کدی بھی جست نہ کنا، زیادہ تر پہلا جست تی وانگے سرا بھی۔ بالکل، بالکل، راست ہے۔ تی شخصیت پہلا نکھار تی وانگ و زانگ۔ لیکن باز کس جیسے شمے پیما پلیٹ فارم کمو مشہور ما، سجن چی پیسرا پیسرا اٹیک کنا تی وانگے سرا کہ لوگا باز غلط ہے۔ جب تو سوشل میڈیا ءَ ہر چیز ءَ یک لمٹے ہستیں، تو سوشل میڈیا ءَ روگا ئے، پیسرا تئی یک ہما جو تو وتی گولز وغیرہ اچیو کنگے، آ تئی پیسرا وانگے، تئی ڈگری ایں۔ تو ڈگری زورے، ڈگری ءَ زورے تو ہما جو اچیو کنے تو دیما را وتی نوکری ءَ گرے پیسرا، جو جاب ءَ تو وتی زورے، تو وتی گولز وغیرہ اچیو کنے، اے جو ہستیں تئی پارٹ ٹائم ایں۔ اے تئی سیکنڈ آپشن ایں، فرسٹ آپشن تئی ہمیشہ ایجوکیشن ایں۔ بلے بازیں کساں جب مشہوریت ملی، تو جیسے کہ اینا لگے کہ بس ختم، ہمے تو دنیا ایں۔ اور آ چیکا آئی مشہوریت پشتا وتی وانگا یل داں۔ شمے لوگا زانا سختی بازیں وانگے سرا جو شمارا یکی، یک چیزا فوکس کنگے زیادہ چی ہستی، لہتے لوگا سختی نیستی۔ مطلب لہتے مات پت بھی گندا بھی مئے بچک ہیروئی بنتا نی ماشاءاللہ نی بس یا چیز پورا بیتی شی زندگی سفل بیت۔ نہ، چوش نہ کہ مطلب، من دگہ سلمان جب ادا اتکگے تے، ما ادا اتکگے وانگے واسطہ، جب من اکیلا نشتگے، بیچلر لائف گوازینے، فیملی سردیاں کہ واپس روت، انچیں سین انتش۔ تو مطلب آ چیزا جو مقصد آ انسان را زندگی نہ بوت نا، بھلے یا مشہور بھی بی، وداؤٹ مقصد اگر تو وتی زندگی گوازینگے، منی خیالا زندگی نہ ایں۔ یک تو گندگے من یک اسٹیجے ہستی، من روگی آ جاگہ، ہر چالت تر روگی آ جاگہ، بھلے کپے، پروشے، بلے آ جاگہ برو، جو تئی فیملی ترا اودے گندی۔ مشہوریت من ایش وتارا چاراں۔ فیملی نہ گوشی تو مشہور بو برو اسٹیجانی سرا اے چیزا بکن، آ چیزا بکن۔ ہاں، کمو پراؤڈ فیل کنتے۔ مگر جب ادا چہ فیملی نام بڑی تے اور تئی نام بڑی تے نا، منی خیالا دگہ وڑے ایشی چیز زیادہ وشی ءِ بر نیستی۔ منی جندے واسطہ ہمیں وشی ءِ بر۔ پنجگورے گے۔ بیسیکلی پنجگورے گے، بلے منی باز کم کم روگ آئیگی۔ لیکن جب روگ آئیگ نہیں، انچش بگوش۔ نہیں۔ نہیں، کدی۔ اودا منی خیال اودا مردم شمارا زیادہ زانا۔ ہاں، مردم پجہ کاراں۔ زیادہ زانا۔ ٹک ٹاک کے وجہ سے زیادہ پجہ کاراں۔ پنجگورے گا، گڑا ٹک ٹاکر، مطلب پنجگورے منی باز آں۔ جب من انسٹاگرام وغیرہ لائیو کایاں، گڑا ما انہاں گوشتا کہ بیسیکلی جو منی بیک گراؤنڈ استے پنجگورے گی۔ باقی اسکول لائف وغیرہ جو استیں تئی لسبیلہ حب چوکی ءَ گوازینتا۔ پدا 2016 ءَ گڑا ما کراچی آتی۔ گڑا کراچی بیت شما؟ ہاں، کراچی۔ مطلب پنجگور باز کم شتگ۔ اچھا، ٹک ٹاک چی سجن چی خرابی یا سوشل میڈیا چی سجن چی خرابی چیزے جو شمارا باز خراب لگے؟ بلوچیت توکا بیچارے گا بلوچ ہمیں بازین جو بنائنا یا جوڑ کنا۔ ہاں۔ چی خراب لگے؟ منا بیسیکلی بلوچ ہیں تا ڈانس۔ منا سک باز خراب لگی۔ ہمیں چاہے فیمیل بھی بھی، چاہے میل بھی بھی۔ یکے جو ہستے، آ جو مطلب یکے وتی ٹیلنٹ کنتے۔ منا یکے گوشی ناچ کا کمنٹس نہیں توکا، اے پہ کا، منا سک خراب لگی۔ اچھا، اگر ترا ڈانس کہتی، واقعی پراپر ڈانسر یہ تو کرت کنے۔ بریک ڈانس یا کوئی بھی ڈانس یا شما کہتے تو کرت کنے، لیکن تو ارو برو ڈانس کنے گڑا خراب لگی۔ ارو برو یک اچھا، ارو برو سنگر عجیب لگی۔ یک ڈانس ہستے نا تو یہ چارے تو اٹریکٹیو بے۔ من تو نہیں۔ نہ، یک ڈانس ہستے باز شر لگی چارگا ترا، جیسے میں بلوچی چاپ ہیں، یک بلوچی ناچ کنتے، سک وش لگی، جب آ ڈھولے سر بھی ناچ کن سک وش لگی۔ اور باقی یک ناچ ہستے بد اخلاقی کہتے ہیں۔ آ سوشل میڈیا دیکھ بلکہ لاتے سوشل میڈیا وڑی کلپس کہاں دیما، کدی دیستگا بلکہ۔ ڈانس سے وہ نہیں تگا۔ تئی نا دگہ مردم نہیں۔ منی وجہ واللہ ما ایسے چونی گپ کن گئے۔ آ سک خراب۔ مطلب آ سک زیادہ من آ چیز شر نہ لگی۔ بلوچی ریپریزنٹ یک انچی بچکی است شاید لیاری ہے گی، شاید ٹرانسجینڈر شاید آئی ہم ڈانس دیتگا۔ لیکن سک کیوٹ ہے۔ آما جو مودی چوشاں ہیرائے کو ما ویڈیو آئی میں دیستگے تا ہوا۔ نہ، آ سک باز شر رہا۔ تو نہ دیستگا ویڈیو۔ اچھا، آئی جو فیلڈ اچھا، من شمارا یک ڈانسری بارے گوشاں، ما کسان تے ما یک ڈانسری دیت بلوچی باز مشہور ڈانسری، یک کتھک ڈانسر ٹائپ ڈانسری۔ کلاسک۔ کلاسک ڈانس، انی وہ باز پیر بیتا۔ ہماری ما منی ہاں، کمو بلیک کلر یا انگت کنتے۔ آ، باز وشیں۔ عظیم اچھا، گانا۔ ما جب من منی کزن شے چارتا تو ما وتی آئیڈیل جوڑ کتا۔ بالکل، بالکل۔ یکی تو ہما ایج کو پہلا بلوچی چوشی کلاسیکل ڈانس۔ بالکل، بالکل۔ چوش نہ، اور جب بھی مشی گانا چارتا پدا ما مائی پہ بالکل۔ باز ما ہمیشی بلائیں فین ہیں، ہنگت تک ما کسانی اور ٹک ٹاک انی ویڈیو پدا پیدا کرنو، ہمرے بلے مزہ نے۔ بلے ڈانس سے لیول انگت ہما باز مطلب لچک وغیرہ۔ بہترین، مطلب ہمیں نا کہ اگر تو ڈانس کہتی، پراپر ڈانس کہتی، گڑا ٹیلنٹ، ٹیلنٹ ہی۔ نو منا و سلمان گوشا ڈانس بکنے۔ ما وہ ڈانس ڈیا نہ زانے۔ شما ڈانس، شما ڈانس مگر تو ڈانس تو برو ڈانس یل دیا۔ خیر، ما امیجن کنگا، ما چون ڈانس کنگا۔ نہ، نہ، اگر نہیں تو امیجن مگر تا۔ زیری کسانی بریکنگ ہولی شروع کا پتہ ساڑی میں گوم بیتا۔ ما شت کہ گولی شت تو بریک رند، بریک انچ ساری انچو کہ گپ و تران انچو بیگا کہ ظاہر ہے بری ما ادا نشتگی، ما یک ٹاپک سر گپ ہے اور ٹاپک دگہ نہ ولے سوشل میڈیا انٹرٹینمنٹ ہے۔ تو آئیے تو جب ما پرسنلی جب ایکسپیرینس شیئر کنی تو ظاہر ہے بری کندگ بھی کہتی چے کہ ما وت انچوشی کہ مردمانا کندینی۔ بالکل۔ چکر مزاق ہے جب دگہ مردم تئی ویڈیو سرا کندم۔ سک باز، سک باز۔ جب تو مشہور نہ بے نا، تو گڑا سجے روچ مطلب ویڈیو بنانا یلگ گرے۔ جب واقعی کمنٹس اور لائک کاینت نا، گڑا جو خوشی فیلنگز بیت ہیں۔ چہ ما شتگی تے اب چوکی انو ریسنٹلی۔ ہاں۔ تو من ایش جاگہ نشتگی تے سنگتانی گوما ہوٹل یک مردے آت، کمو وجہ بلا آت۔ نا آپ والا چشمہ کے یلو کلر ہے۔ بالکل دپا گٹکا وٹکا ہے، من گوشی ادھر آنا۔ ما فونا گپاں، اے شت، ما حیران بیتاں، چی براسا مجاں۔ اے ترسگا بالکل۔ اے چوشیں ڈینجری مردمے دزے کرا وت روگا۔ ہاں۔ پدا سنگتے نشتہ گوشی، فرحان جائر بلا رہا ہے، کام ہے، فین ہوگا۔ اس طرح کا فین ہے۔ من لگے منی فین ہے، بلے یہ توار کنگ اسٹائل چہ من ترسے تو۔ پدا جب بات تے، شما دوئیں کراچی گے، اب چوکی چی کنگے؟ منی فیملی است۔ چی اتکگے؟ چی وجہ اتکگے؟ ہاں، لینے کے دینے پڑ گئے۔ کوئی گپے ہستے؟ تئی فین یا من۔ اے چونی طریقہ فین ہے؟ فین یک لمٹ یا تو ورکا، ہاں بے۔ منی چک بھی ترا چارا۔ اچھی خوفناکیں اسٹائل ہے، من وتا ترس طریقہ چی؟ سیلفی نکال لیا۔ یقین کنے، ما جب لوگا رواں تو منی باز رف ٹف اسٹائل ہے۔ من کندورا ما زیادہ بلوچ گورا کنے، کندورا کجان چی کمو درتگا بھی اچھی، گرمی ہے، مارا را ہمیں چیز دوست با، کھڑکی پچ بھی۔ تو ما جب بازارا بھی رواں، تو ہمیں ڈریسنگ ما رواں۔ تو منی برازات بھی منا یک رندے گونا، اکثر جب ما بالکل بھی ریڈی نہ باں، ما بنج باں، تقریباً ما کمو بالکل رف باں، آمودا منا مردم ملا جو پجا کر، پر چونی مردم ملا جو فوٹو کشگ لوٹا۔ ہاں۔ اے چیز غلط ہے۔ اور اکثر جب ما تیار باں، شر لگاں، منا وترا ماشاءاللہ لینس مینس چما کناں، مطلب کمو میدا اسٹریٹ کن رواں، یکی بھی منا پجا نہیں آ رہی۔ شاید منی آ شکل زیادہ کامن ہے۔ تو یک رندے میں شتا جٹ پٹ مارکیٹ جو میں اکثر میں یہ چیزیں وتی پروگرام گوشاں، منی چاچا انگا تک یاد ہے۔ جٹ پٹ مارکیٹ میں شتا تی براتے ما بلوچی تو ظاہر ہے بلوچی چیز گر گر ہوئی دا ادا۔ بالکل۔ دیر انچ یک مردی نے گوشی، "او ماسی بانک لیک والا۔" من چو، مطلب، برباد ہی کتا ہوا۔ مطلب، ماسی بانک لیک والا، منی دلا ماتانی واسطہ باز عزت ہے، منی کریکٹر کتا، لیکن یک مردمی منا را چو توارے، "او ماسی بانک لیک با نہ کنگے۔" یک کلمے گیٹ ڈنگا نشتا بانک لیک با۔ ہاں۔ تو انگت پجا نہیں آرتا۔ واہ یار۔ تو قوم ٹیلنٹ پجا نہیں آرتا۔ واللہ میں قوم ٹیلنٹ و شو نہیں کارن چی۔ ہمیشی۔ ہمیشی، ہمیشی۔ ایشی چے اسٹائل شی ہمیشی۔ من ہمیشی بیچاری۔ نہیں، ابرش کنا نہیں، ہم ماما ہے کہ منا چوگو۔ نی ما اشارہ چکا کمو فاصلہ گو، ماما کمو عزت بکن۔ چٹ پٹ اتکگا۔ گوشی، نا، نا، ما چارتا، اچھا، دومی ما چارتا، تئی ماشاءاللہ، ماشاءاللہ نہ گوشتے کندتے منی سرا، بیسیکلی منی سرا کندتے۔ نی ما جب بھی جٹ پٹا رواں، جب جنین من چارا، من گوشاں، نا ماما ڈریسنگ تو کلاتی منا پجا گوشی، اے نہیں، اے ہما نہیں۔ تو گنوکے دا چے کہیں۔ اچھی آواز کو پتہ بنا ریجیکٹ۔ کہ جیسے کہ اے بزاں اوشی، اے ہمائیں وشا کہتی، اے نہیں۔ اے ہاں، اے ہما نہیں۔ انچو پتہ منا ریجیکٹ کنا۔ وت وتی تو شرمندگ میں یا اللہ۔ اے انچے کمال ہے کہ مارا چوک بھی پجا نہیں آ رہا۔ نہیں، اے چیز شمے ما کدی بیتا؟ کہ دیم پہ دیم مردم گندی، جیسے کہ ما بھی اگر ٹک ٹاک یوز کنی، من تو فلٹر بغیر ٹک ٹاک کدی زندگی یا خواب تو کبھی نہ سوچا کہ بنائے نا، لیکن جیسے دیم پہ دیم تے، اے، اے۔ ہاں، یک رندی بوتگ ات حبا۔ شمے ویسے فیس ما بھی پجاؤ۔ ما نشتگی تے کہ ہمیں کلو اردو والی نے فرینچ فرائز ہی جاگہ ورگ آئے تھے، آلو چپس ہی ورگ آئے تھے۔ فرینچ فرائز انگلش نام ہے۔ یونیورسٹی ہمیں، آلو چپس ہمیں اردو نام۔ جائی۔ گڑا لہتے چک آتی، شی ٹک ٹاکر، شی ناڑے اش نہ۔ ہما یاد بیت، ہپت اش دانگے تا، شی نا ہمیشہ۔ قسم ہے من ویڈیو پیش دارا ترا۔ ما کو ہاو واقعی من ہمیشہ، نو بھلی من ورگا بھلی۔ اور یکی شی کسانی بائیک گون بھی، یکی کمنٹس چی، من ترا دیسو ترا کٹارا بائیک گون بھی۔ یار، ایشی منا باز تورے۔ ما کمنٹ ریپلائی کو، من کو بھائی میں ٹک ٹاک یوز کرا، میرا فورچونر میں گون نہ۔ اللہ۔ انا یک رندے ما بھی جو بائیک کے مر ہو گئے تو میں تو سواری تو بائیک تو رکشے گاڑی میں کرنے سے۔ تو ہما بائیکنگ روگ ءَ تو بنا رہی، منا اکثر میسج کایاں، اکثر میسج کایاں۔ اور ہمے جو ویڈیو بنائے تو نا چار پنچ بتی رکتے۔ جلا یکی کمنٹ لاتی جنینا گواہی داتا، خاص کر جنینا کہ ما ایشرا اوریجنل دیتا، ماشاءاللہ باز شری جنکی خوبصورت گواہی داتگی۔ لا یکی چی گوشتا شی، ما اشیا دیتہ روگا بیتہ، ہچ وش، ہچ وش نہیں گوشی۔ مطلب، اے چیز مارا فیس کنگ جو کپا، مشہوریت سجنان چی جو بیکاری چیزے نا، تو مردمانی دپ و دنتانا ضرور بیتے۔ کولی بلوچانی گوشی دپ و دنتانا اتکگی۔ اے چیز ہما میں کزنیا میسج کتگت، مارا شما واقعی مشہور ہے، گوشے چیا ذرا۔ منی تروزت کے اسٹیٹس شمے پکچر ہیں۔ وا شمے ویڈیو ہے، من گو، ما ہاو واقعی مشہور ہے۔ شو گڑا من داتے کناں، من گو، بالکل، بالکل۔ اچھا، کدی اچ لوگ والے دیما اچانک کسی تر شمارا چی، لوگ والے دیما تو خیر نہ شما دیری، لیکن اچانک مردمان دیما شمارا کسی باز ریسپیکٹ داتا، مردم گڑتا ہی۔ چوش بیتا، چوش بیتا۔ یونیورسٹی ءَ جو آ سنگت منی گوما روزانہ ہورا آئینی دیما تو لازمی اچو عزت نہ بی۔ جب یونیورسٹی ءَ یکے اتکگ ات، مارا مطلب عزت دا، چیزی دات، آدگہ سنگت ات، تو یار شما چی مذاق بنائیتا؟ من گوشاں چی منی فین ہے، گوشی، ہاں، من گندگا تی فین ہاں۔ مطلب یک الگیں رویہ، انچیں انچیں ورڈز یوز کا، منی جند پشل بوتا، یار کمبو تو عزت بدے فین دی۔ کئی واری ضرور بیتا انچو۔ منی گوما باز۔ اچھا۔ منی یکے ہستے چاچا، یک کرمنالوجی چلے بلوچے، آئی یک کینٹینے ہستے۔ ہاں، ڈالمیا ہے۔ گوشت، من ڈالمیا گے، من گو چاچا، من ویڈیو ہی بنانا مرچی۔ من ویڈیو دا اپلوڈ کو۔ چاچا چک آرتی، من مطلب مذاق مستی یا یک روچ اتکا، من تی گوما سیلفی کشاں۔ من گوشی چیا؟ من وتی علاقہ سک مشہور بوتگا۔ اچھا، گوشی من مسجد شتگا، مسجد ہما جو ملا ہستے نماز دا، امیر من گوشتا، تو چی مذاقی بنائی تا ملا مردم ریشن ٹک ٹاک یلہ۔ اتا منا گوشتی منی امیر چو گوشتا، مگو آئی امیر پکا گوشتا تو ٹک ٹاک یلہ گوشی، گڑا تو امیر ءَ بگو تو ٹک ٹاک چیا چارے؟ امیر تو چیا چارے؟ تو چیا چارے ٹک ٹاک؟ پدا من واب بیتے گڑا پدے بیتا۔ اچھا، منی میں ایک سینی بھی شروع شروع ایک ڈرامے تو کا سانوری ڈرامہ، من ٹائٹل کریکٹر کو ڈرامے تو کا اور قدرتی منا رول ملے، خیر، اینا کس دگرے نہ ملے، تو اینا چٹ بچا کچا ہمیشی ہمشی آئی بیار۔ تو قدرتی منا یہ باقاعدہ رول ملے پی ٹی وی تو کا، تو میں کریکٹر کو منا را پتہ نہیں کہ میں مشہور ہاں۔ اے وشے تو کبھی مرجان یک نامی بیتا، بینش یک مزنی نامی انگا بھی ہستی۔ تو من باز کم آ ٹیما مشہور اتاں۔ اور مردم من زانت، گڑا زنڈے نامے سر زانت زیادہ، من تنقیدی مشہور ما شروع چی بیتگاں۔ تو بزاں ہمے سانوری ڈرامہ ءِ توکا منا سندھ ءِ مردم زانگا لگتاں۔ ایمانا وہی سیوڑ شریف ءَ پکنک ءِ توکا منی لوگ والا، ما مالکا چلیما پرکا، مالکا بیا ایش بکا، مالکا بیا بکا، مارا ہمے چوٹو سمجھ لوگے۔ نی بزاں ما شتے بھی زمین چپی والا حصہ ءَ۔ منا بلوچی گد گورا ءَ من چو نشتگاں، آئی گو یکی ءَ پہلا منا جست گوشی، آپ وہی ہیں سانوری ڈرامے والی؟ من گو، جی۔ سجی رم بتکاں میں نا، فلم اسٹار، جو ہالی ووڈ، بالی ووڈ والا بھی منا گھیرو کتے، گوشی، اتنے اچھے، اتنے اچھے۔ سجی نتکاں بھئی سیلفی کش کے منی لوگ والا پریشان۔ منا دوستیں جنک بھی گون تا نا، جٹک۔ یہ تو بالکل پریشان بھی تو گوشی، یا اس کو، پتہ ہے، اس کو تو ہم لوگ گھر میں کچھ عزت نہیں دیتے۔ بس بابا، شما کمو منا عزت زی۔ یقین کا من دست چکتے ہیں، نہیں بچن چی۔ بیا ادا کچھ ضرورت نہیں، منا نندن تو رکھے تو کا۔ آ مردم اینڈ تک ہمیں ساوری ہے، تو دیتا۔ اے بے عزتی کدی کدی تی فیملی انچی بھی طرح بھی۔ فیملی انچی بھی تو باز ٹیچر انچی کدی کدی بھی۔ تو ایشرا انی ریسنٹلی ٹیچر تو باز تنقید کنن۔ ایشی انی منی یک ٹیچر، اچھا، منی جو مطلب ڈپارٹ ہے، گوستگیں ایکس ایچ او ڈی بوتا، سر برفت صاحب باز بہترینی مردم ہے۔ تو انچی کلاس ہے کہ آپ بھی ٹک ٹاکر بھائی ویڈیو نہیں بنا رہے نا؟ نہیں سر، میں نہیں بنا رہا فی الحال۔ ہمائی گو میں نوکے سرے گون، سر خالی منا دیستا۔ اچھا، اے جب سے منی ڈپارٹمنٹ آتا، اے مارننگ ہے، میں ایوننگ ہاں۔ روزانہ آفس میں شکو تو بیا یک رندے، یک جگہ رہو، میں دو مردم ہاں۔ یعنی مارا یک ڈگری بدے، ما بزگ ببیں۔ گڑا ٹیچرانا ما گوشتا، گوشی، ٹیچر پدا میں ایچ او ڈی استے، اسٹوڈنٹ ایڈوائزر، آیا اچھے اچھے گپ کو تو میں وت پشل بیتا۔ چی کیسے پہچانتے ہیں تمہیں لوگ؟ میں کو، میم، وہ پہچان جاتے ہیں جن کو پہچاننا ہو۔ گڑا نوکیں ٹیچر اتکا، ایشرا پجہ نیارتگ۔ اے پارکنگ ءَ بائیک ءَ بوتا، ایشی گوما سنگت بوتا، آئی ٹیچر، ایشی گوشتا فرحان، گوشتے اناں گڑا سنگت ءَ ٹیچر ءَ گوشتا، یار، یہ سلمان ہے، یہ فرحان نہیں ہے، تو تو میں میں سرا ہبر بوتا۔ نہیں برزا تو تم واقعی دو؟ من گو سر، ہاں کیوں؟ مجھے نہیں لگتا، ایسے کیسے ہو سکتا ہے؟ سب کچھ سیم کیسے ہو سکتا ہے؟ من گو سر، الگ ہے، آپ نے فرسٹ ٹائم دیکھا ہے۔ یار، تو تو میں میں کر کے بات کر رہا تھا۔ من گو سر، اب بائیک والے جگہ پہ جائیں گے، پارکنگ پہ جائیں گے، ان سے بات کریں گے۔ پتہ ہی نہیں تو ان کو کیسے پتا آپ ٹیچر؟ نہیں، میں نے معذرت کرتا چیز کو، نہیں سر، جس کی واقعی اب پتا چلا مجھے۔ ایڈوانٹیج بھی اور ڈس ایڈوانٹیج بھی۔ اگر تو سوشل میڈیا چیا بچارے، ایڈوانٹیج ہمے ہبرا کہ فوکس کنوکیں چیزے کہ دو برات آں پدا ہم شکل آں، پدا ٹوئنسانی یک ٹرینڈے چلگئیں، پدا آیانی سرا یک مردم آیانا فالو کنگے۔ ڈس ایڈوانٹیج ہمشے کہ دوناں تو یکے مشہور بی، دومی بھی فائدہ زیری۔ ہاں، ایشی کلاس فیلو است تھا ہمودا پی جی جاگہ کہ نا عبداللہ گارڈن۔ من انچو پتر تھا، سلمان بھائی چائے منگواؤ، مجھے پراٹھے کے ساتھ لے کے آنا بھائی۔ من ڈائریکٹ گوشتا، یہ ڈائریکٹ آرتا، نوں وتا ایشرا دیستگی حیران ہوں، واقعی شما دو ہے۔ من گو سلمان بوتیں ایشانا نوارتے، من چارے من یکا بور بیار شے پرگی من وران۔ ہمے نے رام شام توکا دو جڑوا براتاں، اے باز پرانی دلیپ کمار ءِ فلمے۔ دو جڑوا براتاں، دوئیں بچڑتگی براتاں۔ جی ہاں۔ بلے یک سینے انچو بی کہ یک براتے نندی سجیں دنیا آرڈر داں، وا در کے۔ کہ دومی سین انچو بی، دومی برات کمو ترسو کی کہتے، ہم نندی شی بھائی چائے لینا چائے۔ اگ بلا کے کرشی، یہ ہم نے نہیں کھایا، یہ ہم نے نہیں، کس دنیا یقین نہ کر کہ تم نے نہیں کھایا، یہ تم نے ہی کھایا۔ کدی کدی انچو بی من ایشی فرینڈز ایشرا گراں، منی فرینڈز ایشرا گراں کہ کلاس ہے، یکی اوشا کندے چ دست مان کرتے کلاس تک آڑتے۔ ما پدا کو تو برو کلاس ما پیدا کاں۔ آ جب ڈائریکٹ آ، تئی من دیس ڈائریکٹ۔ پدا نگوشی، ہاں، ما نگوشتا۔ آ بزگ، ایشی جو کلاس میٹ سلام دیاں، من آیانا کہ سلام جواب مدی بے عزت باں۔ ما ہمے وجہ گڑا فرحان بھی ابر کنی۔ انچو اچانک گڑا فرحان آیانی گما منی زندگی ابر نہ بوتا کلاس توکا۔ کلاس توکا آیانی گما منی ابر نہ بوتا۔ اے گوشی یار، اے منا سلام دیا۔ مکو تئی دماغ خراب ہے، منا جست نہ کنا، ترا سلام دیا۔ آ بزاں روزانہ منا سمجھا، ایشی گما سلام کنا، منا اے سمجھگا۔ اچھا، ترارا ہمے ابرا چے کنا کہ ایشی سلام داتا نہیں، ہاں، اگنور۔ ما حیران، منا کس سلام نہ دام، سجن ایشرا سلام داتا۔ نی من کلاس ءَ نشتگاں برابر، منا کس عزت نہ دیگ۔ اچھا، ما یک رندے یقین کن، ما ٹک ٹاکرانی کدی ویلیو زانت۔ ما 21 سالیں ماشاءاللہ میڈیا توکا کار کتا۔ بالکل۔ ڈرامہ، مرامہ، اے یا سجی منچ مڑائی ما ہر چیزے توکا دست مان کتا اور ماشاءاللہ اللہ پاک کامیابی داتا۔ لیکن پشلی کجا بیت؟ یک رندے ما شتی انچو، ما کوئٹہ توکا یک ایونٹ بیت، ایونٹ رند مارا پارٹی ملے، آئی توکا جنگی ونگی بھی گون، جنگی منگی ما گوشاں ہمیشہ۔ جنگی تا، دگہ باسط تا، سجی گون تا پارٹی توکا۔ تو ما ڈنر کنگ ءَ اتیں۔ نی ظاہر ہے بھئی منی ویلیو کم و منی نزا زیادہ ہے کہ من زیادہ کار، زیادہ چینلانی توکا کار کتا۔ آ من دیما کمو نارمل بچکاں ٹک ٹاکراں۔ ہوٹل ءِ پٹھان اتک، آئی چک اتک، سجی چک اتکاں، شی فوٹو کھچوانے، من کمو ریڈی بیتاں، منی ما فوٹو کھچائیں، مطلب، ماشاءاللہ پی ٹی وی فیس ہی یا چینلانی فیس ہی۔ سجین شام شانا برتے ما چو نشتگیں۔ شکل چارگی اور جو شرمندگی۔ ولی بلوچانی گوشی زمین پچ ما دفن بی توکا انچے شرمندگی۔ 15 سیکنڈ ویڈیو آ اچکیں بلائیں فیم ہے۔ اہمیت ءَ بسوچ نہیں چیز ہے۔ ہمیں 12 سیکنڈ ویڈیو سر تنقید کرو، نہ مردم منی سر تنقید، لیکن بچا ویڈیو بھی ما انچو ویڈیو نہ بنانی، ما آرٹسٹ مردم ہی۔ بالکل، بالکل۔ ما تقریباً آرٹسٹ والا ویڈیو بنانی۔ قابل احترام ہے ہمیں واسطہ۔ الحمدللہ۔ تو اے منی یک کسانی ایکسپیرینس ہے جو باز گندہ ایکسپیرینس ہے کہ ما جو استے اچ چیزا رند اچ عزت نہ ملنے والا۔ مطلب ما خوش بیتنا کہ بھائی فین اتکن ایشان۔ اچھا، دل توکا اے بھی ات، ما وت ہمیشہ وتی فیلنگز بیان کرے، اس کو کوئی پرابلم نہیں استی۔ دل توکا اے بھی ات کہ اینی بگندا کہ مالک ءَ چی چیزے۔ جب آئی گو کہ تصویر کھچوانا ہے، میرے بچے کو تصویر کھچوانا ہے نا، تو دل توکا ہمیں فیلنگز ات کہ بگندا کہ اینی مالک ءَ چی چیزے، لیکن مالک ءَ چستی نہ کتے، ہمشانی جند ءَ نہ چست کتے۔ اور من انچو بیتا، اف، من گو نی ما ٹک ٹاک بنائینا بھیا، یل دے 21 سالے محنت ءَ، یہ ٹک ٹاک نیم من واللہ ٹک ٹاک ءَ چہ ہی طرح پجا آڑتا۔ مطلب پی ٹی وی وغیرہ چہ سیریسلی مزاق کنیا۔ من، تو یہ وش نیوز ایشن چست کن جلدی کن۔ نہ، مطلب، آ دیستا، نو ٹک ٹاک ءَ چیز آتا، من چہ پوتڑ دا، ہاؤ، ما تی فین۔ تو من وت ہمیں پلیٹ فارم زو نا، من گو ایک کچی ہم ایک مغز ماری بکنا برواں، 2 سیکنڈ، 3 سیکنڈ۔ ٹک ٹاک ءَ مزن تا کسان سجی لائک، 2000 لائک ءَ چی ترا 30K ویورز رسیتے۔ اور چکا کم درجہ سر، چکا کم عرصہ کم عرصہ سر رسیتے نا، میں ٹیلنٹ ہے۔ برو ٹیلنٹ ہے۔ ما استی شروع من منی فرینڈ اتنی استی نا، ما ہمیں حادثہ رند، اے میں واسطہ ایک باز والے حادثہ ہی ہے بیسیکلی، آ شائستہ سنمی، آ بھی کوئٹہ بلے نامی، بلے آئیر بھی کسی جست نہ کو من پہ۔ لیکن یہ باز والے حادثہ یا میں واسطہ باز دلگرانی حادثہ ہے، مگو پیا بھائی، نی روی ٹک ٹاک ءَ، نی الدیشان ءَ، ما پدا ڈائریکٹر والا کانٹینٹ بنائینتا۔ لپ سنگ، عام لپ سنگ نا، ڈائریکٹر والا لپ سنگ۔ چار ویڈیو جوڑ کو، کسی لائک he نہ کو، یار، یار، ٹک ٹاک۔ نہ، اسٹارٹ اپ ہم نہ رسی، اسٹارٹ اپ باز، مطلب، محنت کرنا۔ لیکن انی مات کا اسٹارٹ انچی شروع بیتا، اسٹارٹ انچی منا فالوور۔ اسٹارٹ اچھی نوکی I D زیادہ جلدی گرو اپ کرنا گنو۔ ٹک ٹاک کا داتا منی آ ٹائم با جب میں ٹک ٹاک بنائینتا، آ ٹائم با ٹک ٹاک نہ بوتا، میوزیکلی بوتا۔ 2018 ءِ اینڈ ءَ اتک۔ پہلا بیتا؟ اے میوزیکلی ات، پدا نام چینج کو ٹک ٹاک ءِ توکا۔ اچھا۔ من ہما ٹائم ءَ یوزر، ہما ٹائم ءَ جب من یوز کنگا اتاں، من ڈب سمیش یوز کتگ یک پیرے۔ آ الگ ات، ایش الگ ات۔ تو آ ٹائم ءَ من نام کمائیں، مطلب ہست ات۔ بلے جب منی وہدے کہ ایڈمیشن نہ بوت 2018 ءَ، لوگ والا ڈیلیٹ کرائیں I D. اللہ۔ اچھا، برباد بوتگاں، نہ بوت نہ، منی خیال ءَ من ترا وت شو ءَ لوٹائیں۔ من یاد ہے، آپ مطلب، یک جاگہ شتیں، یک جاگہ گپ بوت، گرو is always گرو۔ ما وہ چیزاں مننے، فین نہ مننے چیزاں۔ اچھا، ما ہمے گوشاں نا، انی جو نوکی یوتھ پیداکے، جب آ یوتھ، انی شما یوتھ ہے، صحیح ہے؟ ما نی یک ایجے گوازینتا فیلڈ توکا، اور مارا معلوم ہے کہ ما یک ایجے گوازینتا، شما نوکی، نی کسانی گروتھ کنگے۔ ہمے یوتھ پدا ظالم، جب شمارا معلوم ہے، ما شمئے مات ءِ قد ءَ۔ بالکل۔ Let your father follow me. تو پھر شما سے وت بھی فالو بہ تو من وت کنا پدا گوشاں، اے من بلو کے قد ءَ۔ فالو چیا کنے تو ظالم۔ بلو کے ٹیلنٹ ءَ بیچارے نا، بلو کے ایج ءَ مچارے تا۔ خیر۔ مرچی کلیئر کنی شی ایج مزن نہیں ہو۔ باز مزن نہیں، ویسے شما چی باز مزن۔ نی شما من بگوشے تا۔ اے مختصر سا میسج چہ کہ میں ٹائم بالکل اینڈ ہے اور شما پہلا کنفیوز ہے، تنی منی کل شما بالکل ایزی ایزی پروگرام باز مزیدار کو۔ مختصر میسج میں چاروکاں اگر شما دیکھ لوٹا جو نوکی ٹک ٹاک یوتھ۔ سلمان اسٹارٹ تو بدے۔ ہاں، پہلے آپ میں پروگرام میں ٹائم نہ ہوتی۔ جلدی کا، جلدی کا۔ چاہے نوکی یوتھ واسطہ یہ چیز ہستی کہ سوشل میڈیا باز ایکٹیو بکن وتارا۔ ٹک ٹاک ءِ وڑے پلیٹ فارم ءَ بیتیں، آئی چی پدا تو دگہ جاگہ فیم زورت کرے۔ کہ مین جو ٹارگٹ ہے تو ٹک ٹاک ہے۔ ٹک ٹاک ءِ تا بیا، تی فین فالوئنگ بڑی، وت اودا کا ہے۔ او تو ویوز شر کہتے ہیں، ماشاءاللہ، باز کم وقت ویوز کہتے ہیں۔ منی چکلے چار گئے چی؟ نہ، تئی وہ منی، میں چہ زیادہ ہاں۔ ہو؟ تئی ویوز نو منی کلا زیادہ ویڈیوز ہیں۔ نو پیدا زیادہ زیادہ کم۔ تو نی چی ویسے دل گٹی منو خوش بیتا خیر۔ اور باقی، جو مردم گوشنت کہ جو ہرچنکہ کہ شما بلوچ زیب نہ کش شمارے ٹک ٹاک، پیسرا ای مائنڈ چی گپ وتی کشے، ٹک ٹاک یک غلطیں چیزے نہیں منی خیال واسطہ، جو شما بار بار گوشے ٹک ٹاک یک غلطیں پلیٹ فارم ہے، غلطیں پلیٹ فارم ہے، چاہے وہ باقی ذات کے بھی ہو، ٹک ٹاک بالکل غلط فہم نہیں ہے، غلط فہمی آپ لوگوں نے خود پالی اپنے اندر۔ اور باقی یہ چیزاں ہمیش کہ ترا یک فہم ہی رسگا ہے دچے، اور باز شر فہم کم وقت توکا۔ ہمے فیم ءِ وجہ ءَ ٹک ٹاک ترا فیم دنت، اے فیم ترا وت پدا یوٹیوب وغیرہ چینلز انت کاری۔ مرچی ہمے فیم ءَ من زندگی ءَ واللہ کدی نہ سوچتگ ات من کہیں وش نیوز تو کا نندی۔ اے وش نیوز۔ سیریسلی؟ ہاں، سیریسلی۔ میں نے کبھی لائف میں نہیں سوچا اپنے، مطلب کہ نہ سوچتا من کدی۔ مرچی ما ہمے فیم ءِ وجہ دات کہ نشتگاں۔ اور شما وت بزانے، اے یک مزنیں اور ما اتکیں آگا کو یک جگہ مارا پجارگ بوت۔ او، یار، اے ویسے باز بلائے۔ ہاں، اے یقین کم ہمیں کنفیوز ہے تو، لیکن اے باز بلائے ایڈوانٹیج ہے کہ من شمارا پجا اور تو۔ ہاں۔ اور من شمارا کبری مکشا کمپلیٹ شما میسج۔ شما باز باز منت وار شما اتکے اور شما باز وشیں پروگرام منی ما کو باز وش لگے۔ فرینڈلی گپ کو۔ Thank you. Thank you so much. نی گولی چارکا پازیٹیو ویو ہمشی کہ کوئی بھی سوشل ایپس بھی، کوئی بھی سوشل میڈیا بھی، اگر میں بلوچانی توکا ٹیلنٹ استی جو کہ استی، ما گوشاں بلوچ یک انچی قوم خدا داد صلاحیت ہے توکا بھرپور ہے، لیکن اگر یک پلیٹ فارم استعمال کن اور آ پلیٹ فارم توکا وتی ٹیلنٹ پیش دارے اور ٹیلنٹ انچے ایرا فائدہ ملی گڑا پرچا انا؟ سجیں اگر شمارا پتہ ہے لوگے توکا شمارا توکا ٹیلنٹ استی، باز آسانی مرچا وتی ٹیلنٹ دنیا دیما پیش دارگ اور آ ٹیلنٹ انچے فائدہ چست کنگ۔ ہمشی منی منارا بزاں مہلکا بلوچ را بریتا اجازت، وتی خیال بکنتی، مات پتے خیال الما ایر بکنتا۔ من نیمگا چنی الما یارے۔